ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታዮ ሃሌሉያ ፕሮግራምና ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ሓደ አምላክ ክብረና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ንአምላኽና እንዳመስገንና ንአምላኽና ክብር እንዳሃብና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ እግዚአብሔር ሃሌሉያ ተናይ እንደገና ዝኮንካ እግዚአብሔር ሕጂውን እግዚአብሔር ሃሌሉያ ምስጋና ክትወስድ እግዚአብሔር አምልኮ ክትወስድ ውዳሴ ክትወስድ ዕቤት ክትወስድ ተኣዛዝነት ክትወስድ ንስኻ ንበይንካ ብቑዕ ኢኻ ነመስግነካ ኣለና ስለዚ መዓልቲ እዚ ሃሌሉያ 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 ኢየሱስ ተመስገን አምላኽና ተመስገን ቅዱስ ሃሌሉያ ልዕልዕል ነብለካ ለና ሃሌሉያ ኢየሱስ ተባረኽ ተመስገን ኢየሱስ ተመስገን ብምስጋና ህዝብኻ ትነብር ብማህሌት እስራኤል ትነብር ቅዱስ እግዚአብሔር ንስኻ ዓብይ ኢኻ ሃሌሉያ መወዳድርቲ ዘይብልካ እግዚአብሔር ንዓኻ ዝመስል ወላ ሓደ የለን እግዚአብሔር ሃሌሉያ ቀደም ኣይነበረን ሎሙን የለን እግዚአብሔር ብድሕሪ ሕጂውን ዝመጽእ የለን እግዚአብሔር ብጀካኻ ነመስግነካ ኣለና ኣምላኽና ስለዝኾንካ ንጉስና ስለዝኾንካ ጎይታና ስለዝኾንካ ኣቦና ስለዝኾንካ መራሒና ስለዝኾንካ ሃሌሉያ እሙን ዓርክና ስለዝኾንካ ሃሌሉያ ካብ ኣቦ ካብ ኣደ እግዚአብሔር ካብ ኩሉ ንስኻ ትምረጽ እግዚአብሔር ኣምላኽ ሃሌሉያ ካብ ትንፋስና ቀረባ ዝኾንካ ኢየሱስ ንስኻ ወዲ ኣምላኽ ሃሌሉያ ሎሙን ኣብ ዝፋንካ ኣለኻ لمون هيدا كان እግዚአብሔር ምስጋና እግዚአብሔር ክትወስድ ንስኻ ብቑዕካ ነመስግነካ ኣለና ተመስገን እግዚአብሔር ዘማዓት ስለዝሃብካና ተመስገን እግዚአብሔር ዶክን ብል ስለዝፈተኻ ተመስገን እግዚአብሔር ንስኻ ዘይተመስገንካት መን ይምኹ መስገን ሃሌሉያ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ሰማያትና ሁሉ በመንፈስካ ይምላእ በምስጋና ይምላእ ሃሌሉያ ሃሌሉያ ምስጋና ሁሉ ስለዘሎ ምስጋና በረኸት ስለዘሎ ምስጋና ዓወት ስለዘሎ ምስጋና እግዚአብሔር ባህ ዘብል ነገር ስለዘሎ ሃሌሉያ ተመስገን ተመስገን እግዚአብሔር ተመስገን ንብለካ ኣለና ሃሌሉያ እግዚአብሔር ተመስገን ተመስገን እግዚአብሔር ተመስገን ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ለምን ብሎ እንተሎ ተመስገን ጥራዩ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን ናይ ዘለዓለም ፍቅሪ ዘፍቀርካና ሃሌሉያ ካብ ርሑቕ ሃሌሉያ ናብ ቀረባ ዘምጻኸና ዝጸዋዕከና ብስምና ዝጸዋዕከና ሃሌሉያ ሃሌሉያ ንስኻ ኣምላኽ ኢኻ ንስኻ ጎይታ ኢኻ ንስኻ ንጉስ ኢኻ ሃሌሉያ ከመኻ ዝበለ ኣምላኽ የለን ሃሌሉያ ንሰማይ ዝገበርካ ንምድሪ ዝገበርካ ንጠፈር ዝገበርካ ሃሌሉያ ንባሕሪ ዝገበርካ ሃሌሉያ ሃሌሉያ ብርሃን ዝገበርካ ፀሓይ ዝገበርካ ከዋኽብቲ ዝገበርካ እግዚአብሔር አምላኽ ትንፋስ ዝሃብካና እግዚአብሔር ካባኻ ዩዚ እግዚአብሔር ነመስግነካ ኣለና በዘውን ክነመስግነካ እግዚአብሔር ይግባእካ ይድዓኻ ብኻልእ እኳ እንተ ዘይበልና ሃሌሉያ ብህይወት ብምንባርና እግዚአብሔር ዝተኣምር ስለዝኾነ ንዓና ብጥዕና ደው ምባልና እግዚአብሔር ነዚ እውን ካባኻ ስለዝኾነ እግዚአብሔር ሃሌሉያ በዚ የመስግነካ ኣለኹ እግዚአብሔር ተመስገን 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 መንፈስ ቅዱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር ተመስገን ተመስገነካ ኣለና ተመስገን ጀካ ምስጋና ቋንቋ ይብልናን ካልእ እግዚአብሔር ኣምላኽ ናባኻ ነቕርቦ ናባኻ ነምፅኦ እንተሎ እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ ተመስገን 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 ኢየሱስ ተመስገን ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ ክነመስግን ዘኽእለና ናትካ
እግዚአብሔር አምላኬ ናትካ ነገር እግዚአብሔር ስቃይብልኒ እግዚአብሔር ምሕረትካ ስቃይብልኒ ፍቅርካ ስቃይብልኒ እግዚአብሔር ሃሌሉያ ሃሌሉያ ከምዚ ተገብረልና ኮይና እግዚአብሔር አይንኸይድን ሃሌሉያ ንስኻ ገባር ተአምሪኻ እግዚአብሔር አምላኬ ሃሌሉያ ንስኻ ዓብ አምላኬኻ እግዚአብሔር ኩሉ እግዚአብሔር ትርኢ እግዚአብሔር ትሰምዕ እግዚአብሔር አምላኬ ኩሉ ትፈልጥ እግዚአብሔር ካባኻ ዝኽወል ወላ ሓደ ነገር የለን እግዚአብሔር አምላኬ ካብ ሰብ ተተኸወልና ካባኻ ግን እግዚአብሔር ዝኽወል ነገር ወላ ሓደ ነገር የለን ኩሉ እግዚአብሔር ቅሉዕ እግዚአብሔር ሃሌሉያ ድኻምና ትፈልጥ ብርታዕና ትፈልጥ ውድቀትና ትፈልጥ ትንሳእና ትፈልጥ እግዚአብሔር አምላኬ አታ ክንድቦ ዝኾንካ ክንድደ ዝኾንካ ሃሌሉያ ክንደ ኩሉ ዝኾንካ እግዚአብሔር ሃሌሉያ ቀረባ ዓርኪ ዝኾንካ ቀረባ ዘመድ ዝኾንካ እግዚአብሔር ሃሌሉያ ምሳኻ ዝወዳደር ስመን እግዚአብሔር ወላ ሓደ የለን እሞ ተመስገን እግዚአብሔር ተመስገን እግዚአብሔር ተመስገን ተመስግነካ ኣለኹ እግዚአብሔር በዝረብዲ እግዚአብሔር አምላኬ ምስጋናና ክትወስድ እግዚአብሔር ንስኻ ብቑዒኻ እግዚአብሔር አምላኬ ሃሌሉያ አምላክ ክትበሃል አምላኬ ውልድካ ክንበሃል እግዚአብሔር አምላክ በአና ስለዚ ሓበርካ እግዚአብሔር ሕጂውን እግዚአብሔር አንተ ናይ እንደገና አምላክ ሃሌሉያ ተመስገን እግዚአብሔር ዕድል እንደሃብካ ጊዜ እንደሃብካ እግዚአብሔር ተንብረና ዘለኻ እግዚአብሔር አምላኬ ሃሌሉያ ብሕቑኻ ተመላለሰና ዘለኻ እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ተባረክ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን እግዚአብሔር በምሕረትካ ንግረም ፍቅርካ ንግረም እግዚአብሔር በሓልዮትካ ንግረም እግዚአብሔር አምላኬ ዘገርም እንተሎስ ንስኡ እግዚአብሔር ኣብዚ ዘመን እዚ እግዚአብሔር ምሕረትካ እዩ ሳህለካ እግዚአብሔር ሃሌሉያ ለውሃትካ እዩ ናትካ ህላውነት እዩ ሳና ዘሎ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ወይ አምላኬ ናትካ ህላውነት ንደልለና ሕጂ ድማ እግዚአብሔር ሃሌሉያ እግዚአብሔር ይመጽእ ዝቅድማ ይብልን ተባይሉ ከም ተጻሕፈ እግዚአብሔር ናትካ ዘበለ ሁሉ እግዚአብሔር ማእከልና ክፈስስ እግዚአብሔር ንዓኻ ዝሕዘካ ሓደ ነገር ኣይሃልው ይብላ ኣለኹ ብኢየሱስ ክርስቶስ ሽም ሃሌሉያ ኢየሱስ ተመስገን እለፈኝ የማልለው እለቸኝ የማልለው ያንተ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን እግዚአብሔር ነመስግነካ አሎና ተመስገን እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ በቃ የማልለው ይለፈኝ የማልለው ሰለቸኝ የማልለው ያንተን ልውና እሳይ ያለበት ያለፈ ሰላሜ መገኘት ነው መዋያ ማደሪያ በቃ የማልለው ሰለቸኝ የማልለው ሰለቸኝ የማልለው ያንተ ልውና እሳይ ያለበት ያለፈ ሰላሜ መገኘት ነው መዋያ ማደሪያ በቃ የማልለው ይለፈኝ የማልለው ሰለቸኝ የማልለው ያንተ ልውና ደስታዬ ያለበት ያለፈ ሰላሜ መገኘት ነው መዋያ ማደሪያዬ አቤት ያለ ሰላም ካንተ ጋር ስትጠጋጉ ወደ ደረትህ ማዳመጥ ስትናገር የፍቅር ቋንቋ መቼ ታወቃል ወፎቹ ሲጫጩ ሌሊቱ ሲነጋ ቤት አቤት ያለው ሰላም ካንተ ጋር ሲጠጋጉ ወደ ደረትህ ማዳመጥ ስትናገር የፍቅር ቋንቋ መቼ
ሲፈጩ ሲጫጩ ለሊቱ ሲነጋ ሃሌሉያ ናትካ ፍቅሪ እግዚአብሔር ሃሌሉያ ከምኡ ዝገብር ናትካ ህላውነት እግዚአብሔር ሃሌሉያ ከምኡ ዝገብር ሃሌሉያ ኣብቲ ዘየለስ ህልው ዝኾንካ እግዚአብሔር ሃሌሉያ ኣብቲ ክምስገኖ ዘይግቦስ ምስጋና እግዚአብሔር ትመልእ እግዚአብሔር ኣምላኽ ሃሌሉያ እልልታት ህብ እግዚአብሔር ሃሌሉያ ንመልሓስና እልልታት ህብ እግዚአብሔር ሃሌሉያ ከናፈርና ክነመስግን ዝገብር እግዚአብሔር ናትካ ህላውነት ስለ ዝኾነ እግዚአብሔር ንስኻ ምህላውካ ምሳና ጥራዩ እግዚአብሔር ኣምላኽ ሃሌሉያ ክነመስግን እግዚአብሔር ኣምላኽ ንዓኻ ልዕል ክነብል ዝገብረና እግዚአብሔር ተመስገነ ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን እግዚአብሔር ኩሉ ክብሪ ንዑ ይኹን እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ተመስገነ ኢየሱስ ተመስገነ ኢየሱስ ተመስገነ ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ አምላክ ኩሉ ክብሪ ንዑ ይኹን ሃሌሉያ ሃሌሉያ ቃል እግዚአብሔር ከነብበ ሞጉ ጌርና ናብ ምልኾ ክንሓልፍና ሃሌሉያ በኤርምያስ ምዕራፍ 31 ዘሎ ሃሌሉያ ካብ ፍቅዲ 3 ከንብቦ እግዚአብሔር ብሽም ኢየሱስ እግዚአብሔር ካብ ርሑቕ ተረኣየኒ ብናይ ዘለዓለም ፍቅሪ ኣፍቂሩኪ እዩ ስለዚ ከዓ ብምሕረት ሰሓብኩኺ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኣቲ ድንግል እስራኤል ከም በሓድሽ ካንፀኪ እሞ ክትነጽኢኺ ከም በሓድሽ ድማ በኸበሮ ኣጋይጽኪ ብሳዕስዒት ሕጉሳት ክትወጽኢ ኢሉ እግዚአብሔር ይመስገን እዝን እስራኤል ዝተዛረቡ ሃሌሉያ ዝተወርሶም ዘበለ ዝተማርኮም ዘበለ ሁሉ እግዚአብሔር ክመልስ ከሎ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከም ኢሉ እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ እግዚአብሔር ካብ ርሑቕ ተራእየኒ ብናይ ዘለዓለም ፍቅሪ ድማ ኣፍቀርኩኺ እግዚአብሔር ይመስገን ብምሕረት ድማ ሰሓብኩኺ ምሕረት እግዚአብሔር እዩ ዝስሕበና ኣሕዋተይ ሃሌሉያ ናይ እግዚአብሔር ህላውነት ናይ እግዚአብሔር ፍቅሪ ጥራይ ዝስሕበና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ከም ኢልና ንእግዚአብሔር ክነመስግኖ ኢና እግዚአብሔር ናይ ዘለዓለም ፍቅሪ ንዓይ ኣፍቂርካኒ እንዳበልና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ተመስገን حالفا
خاتبني كل دليتاتي عافيري فلت ناتكا بمخاني صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي نسخات بني كل دليتاتي عابري فلت ناتكا بمخاني صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي صندق لماها فغري ينعي كما يوم حرتك كما يوم حرتك محرتك رئيو أنا سيعي ميو كم تفعت سناقل وين راقي بيو ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام كما يوم حرتك كما يوم حرتك محرتك ريو أنا سيعي ميو أبتفعت سناقل وين راقي بيو ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا محرت ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام ناتكا سلام كما يفقرها كما يفقرها فقرها رئيو أستمع إليو كويني يبلد وين راقي بيو ناتكا فقري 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 بزيحو لي بزيحو الليل يوم حرتك مليء الليل مليء الليل يسنايك بزيحو الليل بزيحو الليل يوم حرتك مليء الليل مليء الليل يسنايك أملاقيك مسكنك أملاقيك مسكن أملاقيك مسكنك أملاقيك مسكن يسوسيك بارك يسوسيك بارك يسوسيك بارك يسوسيك بارك بزيحو الليل يوم حرتك مليء الليل يسنايك بزيحو الليل يوم حرتك مليء الليل يسنايك أملاقيك مسكنك أملاقيك مسكن أملاقيك مسكنك أملاقيك مسكن يسوسيك بارك يسوسيك بارك يسوسيك بارك يسوسيك بارك أنت
مروي محرتك لعلي مروي أنت حسبكو أنت تصبكو أنت قطركو أنت ذكركو لعلي مروي محرتك لعلي مروي لعلي مروي سنايك لعلي مروي لعلي مروي محرتك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي سنايك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي سنايك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي محرتك لعلي مروي لعلي مروي سنايك لعلي مروي هللويا لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي محرتك لعلي مروي لعلي مروي محرتك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي سنايك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي لعلي مروي حليوتك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي سلامك لعلي مروي لعلي مروي فقرك لعلي مروي أمسكيني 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 عيتني مكاني أدنقي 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 عيتني مكاني
ተመለኽ ይብለካ እግዚአብሔር ተመስገን ተባረኽ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ኣብ ሕጂ ንዘለዓለም ንስኻ በይንኻ ኣምላኽ ዝኾንካ ሃሌሉያ ተመስገን ሃሌሉያ እግዚአብሔር ተመስገን ሃሌሉያ ኢየሱስ ተባረኽ ሃሌሉያ ተመስገን መንፈስ ቅዱስ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ቀጽልና ድማን እግዚአብሔር ክነምልኾ ኢና እግዚአብሔር ይባረኽ አሜን አምላኽና ሃሌሉያ ዓቢዩ እግዚአብሔር ይባረኽ አምላኽና ንጉስ እዩ ሃሌሉያ ጎይታ እዩ እግዚአብሔር ይባረኽ ሃሌሉያ ከም እንዳበልና ክነመስግኖ ኢና እግዚአብሔር ዓቢኢኻ ክንብሎ ኢና እግዚአብሔር ይባረኽ ንሱ ከምቲ ስሙ እዩ እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ከም እንዳበልና አምላኽና ክብረ ክንብሎ ኢና ሃሌሉያ ቅዱስ
تقنع زمهارو بتأت زكافلو زرعيو منالو نقص عزيشو كارست عن زوردو مكة علو كمو زقزن كلو زحابو آمرو تقنع زمهارو بتأت زكافلو زرعيو منالو نقص عزيشو كارست عن زوردو مكة علو كمو زقزن كلو زحابو آمرو تقنع زمهارو بلتأت زكافلو زرعيو منالو نقص عزيشو كارست عن زوردو مكة علو كمو زقزن كلو تقنع زمهارو بلتأت زكافلو زرعيو منالو نقص عشيشو كارست عن زوردو مكة علو كمو زقزن كلو زهابو آمرو تقنع زمهارو بلتأت زكافلو زرعيو منالو نقص عشيشو كارست عن زوردو مكة علو كمو زقزن كلو سلزي يلن زمة عسلكا يلن ولا حدا يلن زود عدركا يلن زمة عسلكا يلن زود عدركا زمة عسلكا زود عدركا عخد مثل زود عدركا زمسلكا يلن እግዚአብሔር ዝመስለካ የለን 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 እግዚአብሔር ወየለን ዝመስለካ የለን እግዚአብሔር ዝመስለካ የለን እግዚአብሔር ዝመስለካ የለን እግዚአብሔር ዝመስለካ የለን እግዚአብሔር የለን ዝመስለካ የለን እግዚአብሔር የለን መስለካ የለን እግዚአብሔር
ዝመስለካ የለን እግዚአብሔር ዝመስለካ የለን እግዚአብሔር ዝመስለካ የለን እግዚአብሔር ሃሌሉያ ዝመስለካ የለን እግዚአብሔር
እግዚአብሔር ሃሌሉያ محاريك እግዚአብሔር ሃሌሉያ ኢየሱስ ተመስገን ለና በዘማዓት እግዚአብሔር ስለዝኾንከ አምላኽ ስለዝኾንከ ንጉስና ስለዝኾንከ አቦና ስለዝኾንከ محارينا ስለዝኾንከ እግዚአብሔር ስምካ ይባረክ ካል ዕል ይበል እግዚአብሔር በዘማዓት ሃሌሉያ ኢየሱስ ተባረክ أملاخ نعنا معقوبنا حيلنا بسبب فتم رديتنا أيوه سلازي مدري انت تقلبتت أخران أم عمق بحري انت تناوتو مايات انت هاممن انت عافرن أخران بندروم انت أنقدقتو نحناس أين فرحن إنا هللويا تمسكن نمسكنك كالنا كي أبشر عبا أملاخ قرم أملاخ كله عوت نسخاقن أبزفانكا تنعقا تنبر أملاخ زمسلك حدا زيلبو كوسن مدري كسع وسن مدري كاب جاف كسع جاف حدا دمسلك أملاخ يلبون እግዚአብሔር بزرد فزوين እግዚአብሔር نمسكنك لنا تمسكن دقيبنا وእግዚአብሔር أملاخ نقصك دلنا متئنا لنا أبعتك ترحيبنا لنا እግዚአብሔር نتقدس سمك خنطوع نتقدس سمك كنودس እግዚአብሔር ነቶም ዝደሊኻ ቀረባይኻ ሞ እግዚአብሔር ኣብዚ ስፍራዚ ኣብ ማእኸልና ስለ ዘለኻዊ ነመስግነካ ኣለና እግዚአብሔር ንውሉድካ ስለ ተረኸብካሎም እግዚአብሔር ነመስግነካ ኣለና ብዝተፈላለየ ስለ ትዛረበናዊን እግዚአብሔር ነመስግነካ ኣለና ወአምላኽ ምስትውዓል ክትበና ንጽልይ ኣለና ኣይትሕደገና ሕጅዊን ተዛረበና እግዚአብሔር فقاتك فتسيبنا خنكيدا بزمدر እግዚአብሔር ردعنا أبو بتحنا زلنا زمن السخاتر لخمو نابزن نافتن كينبل እግዚአብሔር بتان السخا زرعخنا مقدي بأخن كيد እግዚአብሔር صنعنا خنركب كساعتها مصعاتك እግዚአብሔር قويتا سراويت دقفنا وأبو بزحات نفسات حلحليون تسفاز غرطا لومي كتبصحن እግዚአብሔር አቦ ጽልያለሁ እንታይ ይኸውን እናበላ ለጭነቃ ነፍሳት እግዚአብሔር ንስኻ ነቶም ዝደሊኻ ቀረባይኻ ሞ እግዚአብሔር አቦ ተረኸበሎም ተዛረቦም ወአምላኽ تمسكن እግዚአብሔር تمسكن كل خبر كتوسد نسخا بقعيخا مو مسكانا سبحات نعاخا يكون يسوس እግዚአብሔር አምላኽ ይመስገን كمتي نقبرو موأنا نعشرنا نابز قنبيت نا وطانا خنهبينا كل خاتكم انقعنا بيت እግዚአብሔር بسلام متاكم እግዚአብሔር سنايو توم እግዚአብሔር زليو لبو متحقوس بالقال أملاخ كل ساعة تحقوس بقويتا دقيمة تحقوس لكم اللو خيلو هاريا باولس حقوس بس أملاخ تد أهليخا
بهابن أيكون كان تحجوس أو وش تقاز قمته حجوس حواري باولوس أب إسرائيل كوينيو تايلو كل ساعة تحجوسو إلو زغنا هابن رقيبي كونن أب إسرائيل كوينجن بقويتا كل ساعة تحجوسو دقيمة كل ساعة تحجوسو إلو تخاب كل يوم رزول السلام أملاخ نلبكم من نحسابكم بخرستوس جيرو يجزا أيدو آمين لذي دليتكم زبالة مسناي مسجانا أو أملاخ يفلت أمبر بقال نجار قا أيتي تجنو زيابير يمسجن أقولك زيابير حيلنايو أقولك زيابير حيلنا أيو كن كيدنا جنا كنمت أترينا هالوليا برنا أملاخ يكون نابقال أملاخ كن كيدنا فاستر مسفن نابزخت متيخة قرمني محرتك ازخول سكابي كون ناخا مفلاتي تراي يوهبتي يسوس مدحناي هيوت يقرمني محرتك ازخول سكابي كون مفلاتي تراي يوهبتي يسوس مدحناي هيوتي كبرنا أملاخ يخون كلكم قدسان بيت እግዚአብሔር እንኳን ብድሓን መጻኩም እቶም በመስመር ተከታተሉ ዘለኹም ከዓ ኣብዘዝ ዘለኹም እግዚአብሔር ምስ ነፍስ ወከፍኩም ይኹን ሎም መዓልቲ ድማ ንነፍስ ወከፍና ብርሑቕ ዘለና ብቐረባ ዘለና ህያው መንፈሱ ክትንክፈና ዝኸበደና ርሑት ክሰብረልና ልብና ክፅናንዑ ብርሃኑ ከብርሃልና መገዱ ከርእየና እግዚአብሔር ፈቃዱ ክብርና አምላኽ ይኹን ስለዚህ ብዙሓት ኣሕዋት መፂኩም ኣለኹም ገሊኹም ንመጀመርያ ግዜ እግዚአብሔር ይመስገን ቀስና በልና ግን መፂና እንተመፃና እዩ ዝሓይሽ በኣካል ተረኺብና ብሓንሳ ኮይና ዝግባአና ንገብር ካብኡ ተረፈ ናይ ኣምላኽ ስለዚህ እቲ ምድንጓይ ዘይምእካብና እናቱ ዝኾነ ሰዓቤን ማሳዓቤን ስለዘለዎ መንፈሳዊ ድኻም ካልእ ነገራትን ስለዚህ ብዝተኻለና መጠን ኩላትና በመስመር ንሰምዕ ዘለና ግዜ ዓዲግና ሰብኣይን ሰበይትን ተኾና ተማኺርና መንእሰያት ዝኾና ዓበይቲ ዝኾና ብሕማም ምኽንያት ብኻልእ ምኽንያት እንተዘይተኸልኪልና መፂና ኣብ ቤት እግዚኣብሔር ኣምላኽ ከም ኩሉ ሰብ
قال أملاك نسمع أبته اللونة أملاك زلو ترخيبنا تصلينا أمليخنا بحبار كنكيد نقول لغاتكم كعدمكم يدلك زيابير يمسجن زقبا كامس قبركا نجزيابير يخا تقدفو ولا بجزا خاخون كون بزحنا قريو كخون زخر زيابير ترى يحلونا حلوانا زيابير قبل علينا يخون ناكزيابير كبري خللنا ناكزيابير حويق يغصرنا تزحلو ملاخ زيابير مسانا يقول كاوز طرف زقبانا مس قبرنا قن نابكزيابير هنا كنقدفو زقبانا كبرنا أملاخ يقول متن باتر لواني دحريو صلينا نبقى الأملاخ كنكيدينا حانتي كاب علت 24 سقع علت 26 حاموس عربي قدام بناي تليفون مسمر كونفرنس كلوناي ابتاناي صلوت نصلي يلا مشت كاب ساعه شوعته قع ساعه شعته هنا نصلي زلنا ابتات مص زل حاموس جن كاب ساعه شوعته ساعه شمونته صلوت كلوناي كاب ساعه شمونته قع ساعه شعته قال املاح كلوناي دكتور أصفاو أبز حالة فجزية أبز متيو أقلقيلون نالو لذي 4 معلتي 3 معلتي حاموس عرب قدم تتخايلو خاصوني رابعي معلتي خنوس خلو حساب الله تتمرتنا ويحسل زخونه لذا كل خاتكم بمسمر تسمعوا زلكم أبيت جزيابيه رابات صدو زلكم جزي عديكم كتساتفوا تناي تيلي كونفرنس زي بلكم أقدمين نفس وقفكم كسدلكم يمو بتليفوناتكم تقافلوا تبغون أي بركة جزيخ أخونا الناي كبرنا أملاخ يخون كلا أيد ما كابدك 10 عامت نلعلي زخونو دكنا كابزمت صزر لو سنبت أقلقلوتهم كجمرو حاسبنان ودينا ينالنا سلذي كلهم ولدي ندقهم كاب 10 عامت نلعلي زلو بيت كريستيان مسيوم أملخون قال أملاخن كل نجارن كجبرو كتتبابعوهم حاضر رايبل أبتات مسزلا سنبت كاب 10 عامت ادميهم نلعلي زلو كنجمر لهم هنا أبتحتي أقلقلوتهم كجبريهم قصيلناون زوار حزم حلفه اب اكتوبر تم قالوا دقناون زغرمكم تم نعش تقولعوا دويلهم نعيزاربن يوم نولدهم كنزاربو ينا نفاستر بلوم دك شدشنا 7 عامت دك 5 عامت مالتي لو منغو تشالنج غبرن نيرم نسقم مش تقودوا لكم نحن انت كوينا هنا بيت كريستيان نخلكل انت يا ابسانا يوم زبلو زلو مالتي تحار حجخا انت يوم زبلو زلو تمرتخا نخيد لنا إلهم تمرتس نخيد لنا قال لنا خلت معلتنا بصوم نخيد قال يوم كا حمشت معلت بصوم كا زخود له تمرت نخيد لنا عنده ماسك غيرنا خنمص نخيلنا إلهم مالتي سلازي كابز مص زلو ورحي اكتوبرون نخلهم دقنا كمصو كنفقدينا تخوناتا ترينا يو زواصانا انت خوينو نقصلو زي واصانا انت خوينو خاب ايدنايو كنقايرو نخيلنا مالتي وقلنا عصوا بيلنا ياخن كيد جن اي كالني توشتنا هنا يعرفنا الله تناتي عرفن دعنا ناتاتكم زي من رخابنا تم دقناون زي من رخابهم ان قصله اندحر كيدو فور لونج ران زمصو صعبين قليل اي كخونني لذي نيو نورمال ابلو زم عدي نيو نورمال سرحنا نخيد لنا كل نقبر لنا كم قدمنا غنا يكوننا كم تخالو كل نقبرو ناي بيت كريستيان اغلغلوت كا خنقبرو خنكل قالونا مالتي ذكالنا كله تنقاقيتات ناغبرنا كبرنا املاح يكون سلازي ناي دقنا اغلغلوت كنجمر هنا كبرنا املاح قال ندقنا ناي صلوت غزي نصليلو ندقنا مدب تمديبلو اب اكتوبر 2 اكتوبر 3 عربي كاب ساعه 6 PM جميرو ندقنا ابز صلوت كنصلينا كلنا كنمص تعديمنا لنا انت خيلنا دقناون حزنا يوم انت مصينا خصليلهم كومون كنغبر نخلينا زي كونه توم ولد مصينا كنصليلهم سلا دقنا كنصلي نحنا عدمه كيديو
1.5 ዝብል ኮሜዲ ኣሎ ብዛዓዲ 1.5 እማን and a half ብሉ ሕጂ ሰብኣይን ቆልዓን የምጽኡ እሞ እቲ ሙሉእ ዝብልዎ ነቲ ቆልዓይ እቲ ሃፍ ዝብልዎ ከዓ ተዓቢ ስለዚ ንሕና ሃፍ ኢና ሙሉእ ግዜ ዘለዎም ግን ቶም ቆልዕዮም ጀነሬሽን ድመጽእ ከመይ ከም ዝኸውን ኣይንፈልጥን ኣብ ኣምላኽ ንሕና ግን ስልዮም ክንጽልይ ይግባአና እዩ ማለት እዩ መጽእ ዘሎ ዘመኖም ንእግዚአብሔር ኣኽቢሮም ንኣምላኽ ኮይኖም ንኣምላኽ ኣገልጊሎም ህይወቶም ኩሉ ብሰላም ብዓወት ክውድእዎ ንኣምላኽ ንኽብሪ ኮይኖም ክውድእዎ እንጽልይ ኢና ስለዚ ዕለት 2-3 ኣብ ዝመጽእ ዘሎ ወርሒ ማለት እዩ ርሑቕ ኣይኮነን 2 ቀናይ ተሪፍዎ ዘሎ ስለዚ ኦክቶበር 2 and 3 ናይ ምሸት ጸሎት ክግበር እዩ ዓርቢ ተገይሩ ቀዳም ግን ናይ ንግሆ ክኸውን እቲ ጸሎት ማለት እዩ ክብርና ኣምላኽ ካልእ ካብ ኣብ ኦክቶበር 17 ክልተ ወርሓዊ ናይ ሓት ኣኼባ ክጅመር እዩ 2 ወርሓዊ ኣኼባ ዝግበር በኣካል ተረኺብና ዘይኮነ ብዙም ይኽግበር ማለት እዩ ስለዚ ኦክቶበር 17 ናይ ሓት ኣኼባ 2 ወርሓዊ ክግበር እዩ ሰዓት ክንደይ ከም ዝኾነ እቲ ዙም ኣድራሻውን ኩሉ ኢንፎርሜሽን ክለኣኸልክን እዩ ግዜ ስለ ዘለና እቲ ዲቴይል ኢንፎርሜሽን ምስ ረኸብና ከነመሓላልፍ ኢና ናይ ደቂ ተባዕትዮ ኣገልግሎትና እውን ጀሚርና ኣለና ብዙም እታ ትመጽእ ዘላ ኣኼባና ዕለት 26 ሰዓት 10 AM ብዙም ክንራኸብ ኢና ናይ ዙም ኣድራሻ ንነፍሲ ወከፍ ክንልእኽ ኢና ቴክስት ገይረልኩም ኣለኹም ኩልኹም ኣቦታት ደቂ ተባዕትዮ ኩልኻትኩም ገይረልኩም ኣለኹ ኣብ ዝቕጽል ከዓ እቲ ናይ ዙም ኣድራሻ ቴክስት ክገብረልኩም እየ ኩላና ኣቲና ክንዘራረብ ክንጽልይ ቃል ኣምላኽ ክንካፈል ፌሎውሽፕ ከዓ ክንገብር ናይ ሕቶን መልስን ግዜ እውን ክህልወና እዩ ማለት እቶም ደቂ ተባዕትዮ ክብርና ኣምላኽ ይኹን ነቲ ዝመደብናዮ እግዚኣብሔር ኢድ የንብረሉ በረኸት ዘለዎ መደብ ኣብ ታርጌት ዝወቅዕ ኣብ ዓወት ዝበጽሕ መደብ እግዚኣብሔር ይግበረልና ኣብ ዝቐጽልና ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና ካብ ዘለና ሓፍ ክንብል ኢና መጽሓፍ ቅዱስና ልዒልና ሓደ ኣዋጅ ምስ ኣወጅና ድማ ናብ ቃል ኣምላኽ ክንከይድ ኢና ኩላና ሓፍ ክንብል ንኽእል ሓፍ ንበል ሓፍ ክንብል ዘይንኽእል ምንም ግዴታ ኣይኮነን ኣብቲ ዘለና ኮፍ ኢልና እቲ ዝበሃል ክንብል ኢና ክብርና ኣምላኽ ይኹን ኩላና መጽሓፍ ቅዱስና ንላዕሊ ጌርና እዚ መጽሓፍ ቅዱስ እዚ ናተዩ እቲ ኣብኡ ተጻሒፉ ዘሎ ግና ቃል ኣምላኽ ከም ዝኾነ ብምሉእ ልበይ ይኣምኖ እየ ክብርና ኣምላኽ ይኹን ኣብ መልእኽቲ ዮሃንስ ኣውፂኢና ኣብቲ ዘለናዮ ኣብ ካልኣይ ምዕራፍ ኢና ሎሚ ከነንብብ ዝሓለፈ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ኢና ኣንቢብና ጀሚርና ሎሚ ከዓ ኣብ ካልኣይ መልእኽቲ ዮሃንስ ክንከይድ ኢና ካልኣይ መልእኽቲ ዮሃንስ ካልኣይ ምዕራፍ ካብ ጥቕሲ 7 ጀሚረ እጋዕ ጥቕሲ 11 ዘሎ ከነንብቦ ኢና ብሓበራ ቀዳማይ መልእኽቲ ዮሃንስ ካልኣይ ምዕራፍ ካብ ጥቕሲ 7 እሺ ብሓባር ከነንብቦ ኢና ፍቁራቴ እቲ ካብ መጀመርታ ዝነበረኩም ብሉይ ትእዛዝ እምበር ሓድሽ ትእዛዝ ኣይኮንኩን ዝጽሕፈልኩም ዘለኹ እቲ ብሉይ ትእዛዝ እዚ ዝሰማዕኩምዎ እዩ ከም ብሓድሽ ብኡኡን ብኣኻትኩምን ሓቂ ዝኾነ ሓድሽ ትእዛዝ እጽሕፈልኩም ኣለኹ ጸልማት ሓሊፍ እሞ እቲ ብርሃን ሓቂ እውን ድሮ እኳ ይብርህ ኣሎ ኣብ ብርሃን ኣለኹ ዝብል ንሓዊ ከዓ ዝጸልእ ክሳብ ሕጂ ኣብ ጸልማት እዩ ዘሎ
እተናሐውዞ ፍቅሮ ኣብ ብርሃን ይዝነብር መዐንቀፉን ኣብኡ የልቦን እተናሐውዝ ጸልእ ግና ኣብ ጸልማት ይዘሎ ኣብ ጸልማቱን ይመላለስ ጸልማት ነዒንቱ ስለ ዘሖሮ ድማ ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እዩ ይብለና ክብርና ኣምላኽ ይኹን ዓጭር ጸሎት ክንጸልይና እሞ ናብቲ መልእኽቲ ክንከይድ ኢና እግዚአብሔር ኣምላኽና ስጋን ደምን ሓይል የብሉን ወዲ ሰብ በሓይሉ ኣይብርትዕን እዩ ወእግዚአብሔር ምብርታዕ ካባኻዩ እግዚአብሔር ኣምላኽና ንነፍስ ወከፍና ብመንፈስ ቅዱስ ሓይሊ ክትበና ኣብ ውሽጢ መንፈስካ ኮይንና ንቓልካ ክንሰምዖ እግዚአብሔር ክትረዳእና ብስም ኢየሱስ ክርስቶስ ንጽልለና بسم ودغا يسوس كريستوس ኢና ተኣኪብና ዘለና እሞ ኣብ ውሽጢ ስም ወድኻ ኮይንና ነተቓልካ ክትምህረና ነተቓልካ ምእንቲ ክንግንዘቦን ከነስተውዕሎና እምሮና ክትከፍተልና መንፈስና ክቕበሎ ከተንቅሖ እግዚአብሔር በዛ ሰዓት እዚኣ ንጽልለና ሕያው ዝገብር ቃልካ ለኣኸልና ዝልውጠና ቃልካ ለኣኸልና ብርሃን ኮይኑ ዝመርሐና ቃልካ ለኣኸልና ማሰርትና ዝበጣጥስ ወእግዚአብሔር ኣምላኽና ብሓርነት ዘውፃአና ሕያው ዝኾነ ሓያል ቃልካ ለኣኸልና እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኣቦ ቃልካ ናይ ምፍጣር ሓይሊ ቃልካ ናይ ምልዋጥ ሓይሊ ቃልካ ወእግዚአብሔር ጎይታ ሰራዊት ተኣምር ናይ ምግባር ሓይሊ ኣለዎ እሞ ከምቲ ኮይንዎ ዘሎ ቃልካ ሎማ ማእከልና ክግለጽ ምስ ሓይሉ ክግለጽ ምስ ክብሩ ክግለጽ እግዚአብሔር ኣምላኽና بفلي مجد ختمسنا بفلي مجد كتراخبنا نصللنا كم تاونا موسانا استفلي يخون كم زمسانا يخين خير እግዚአብሔር الله خابز موك እግዚአብሔር ጎይታ ሰራዊት كم تاونا موسانا زبلص موسانا زتبارخ ملات كاملينا خنوص بسم ኢየሱስ ክርስቶስ نصللنا معلتنا بارخ እግዚአብሔር ዛ ሰንበት ዚኣ ብርክት ሰንበት ትኾን كم كالوت معلتات توصيرات حلف معلت تراي تخون ملكت نقبل الله معلت تخون لنا جابير أملاخنا كل خبرين آخان بكة سلسمع كنا تمسكن بشم يسوس آمين ابرنا أملاخ يخون أبززل لنا يخوف لنا الجزيابير كنسمعنا أبز حلفه زجمرنا يو إنا كنكتصله أبز حلف زجمرنا ينتايو اتعلم أملاخ اتفقاد أملاخ انتاي كم زخونه تجنزيبنا يولنا أملاخ حبرت نسب كم زدلي كم مجمريا أملاخ نسب كفتره خلو مزؤو أملاخ أبسب سبكا أب أملاخ كنبر كم زفتره እግዚአብሔር كم نسب جيرو زهابون زخبرون ويكا زفتون كم زيل سبب كدما أملاخ كبور سبب كدما أملاخ فلوي كم ملأختون أيكونن كم كالق صبوغ زبال فترة أيكونن كم تأفر كم صحاي كم كواخبتي كم كل صبوغ زبال كل فترة بلانيت قوتيركا كله ملكع زلو معوافن انسساتاتن كلهم أملاخ زفتورهم قوتيركا مسب كما تسكلو كل منامنيو أبكن مجزيابير سبقنا بينو بكن مجزيابير كبوري جزيابير كبور جيرو سلز فتورو جزيابير مس أملاخ سب مس أملاخ وجزيابير مس سب كهلو زفتوه ركب كهلو زفتوه حبرت بفتسهم مسكال زي فقدو زي دليو مسبت رايز قبرو نجر كم زخانة سب أزيو خبر كم زخانة أبز حلفة رئينا نيرنا سب ولا مسودقة بحتيات እግዚአብሔር اتمسب زلو فقرن حبرتن ايتلوتن بمغنيات حاتيا سلازي يتلوت دمايو املاح نسب سلازفتو نحنا جنا حتى كلنا عمز تخلنا املاح بموت ودو جيرو اتفقرو خمس قلت لنا ريستور كمز قبلنا نابو خمس ملسنا قال املاخي نقرنا كمزن ملأختي قبل اللومن ملأختي وديقوم ملأختنا املاخ يخبرون وديقوم ترجمهم
سبك أوديقو ترجمو اتقال أملاخ كنقرنا قلون ملأختي هاي العالم نسبقنا بتزلوا متسوى العلوة سلازي نسب فلوي نقر كم زلوا إذا نقرنا سلازي اتحبرت እግዚአብሔር مسفترو حجون بود بيسوس كريستوس ريستور مسقبرنا أملاخ أبانا مسنبرة نحنا خاب أملاخ مسكونا اتحبرتنا خنبر كلنا مسؤول كما يكخونا اللو كما يلو تحبرت منتين زخون كما يلو يزقتصل يوهانس برعو على العيلو خصحف كله اتعلامو بزعبا حبرت ايو حبرت كميلنا إنا مس أملاخ نقبر نت حبرت مس أملاخ زلناها كما يجيرنا إنا منتين نقبرو كما يجيرنا تنع نقبرو كما يجيرنا كتسال نقبرو كما يجيرنا محبال نقبرو نعبين نعمقن كم زغيد كما يجيرنا نقبرو زبل كرئنان كقلت ألنان يوهانس بمنفس قدس تدريخو ملأختو زي صحافة سلاز ملأخت يوهانس نسبات ناب حبرة أملاخ زصوع ملأختي بفلاي نآمنتي ناب حبرة أملاخ زصوع ملأختي مخانو نحزو تجمر كله تزرعنايو تزمعنايو زدهاسسنايو زستماقرنايو اتهيوت تنا أنا تقلص أملاخ زنبرة زرخبنايو ناخاتكم ننقركم علنا ننقركم زلنا مخنياتك كم تنحنا مسو حبرة زلنا نسخاتكم كامسو حبرة كهلوكم أمن حد حدنا حبرة كهلونا نصحف زلنا إليو أما جمريات صحف صحفوه مالت بدعريون ترينايو بغات صالي انت استوعلنايو ناب حبرة كصوعنا خلو دقاقيمو إنا نري قنا انتاي كآيات انقغنا اتحبرتنا زبالاشو نقرات كم زلو نتحبرتنا زبالاشو نقرات كاخنت انقغلو اتحبرتنا تعمن لزوبن مساملاخ ጽቡቅ ኮይኑ እናስተማቀርናዮ ንእግዚአብሔር ኢንጆይና ገበርናዮ ኣብትህላውነቱ ኮይና ደስና በለና ክንመላለስ ክዛረበና ከሎ ክንሰምዖ ምስ እግዚአብሔር ኃይል ክበና ከሎ ክፍለጠና ምስ እግዚአብሔር ግጡም ዝኾነ ሕብረት ኣምላኽ እፈልጦ የናበልና ካብ ሓደ ደረጃ ፍልጠት ናብ ካልኣይ ደረጃ ፍልጠትና ኸድና ንዓበና ምእንቲ ክንከይድ ዝቆላልፉና ነገራት ንኣቶም ከነወግድ እዩ ዝምዕደና ስለዚህ كم تبزحلف سنبت زرعنا يوم مالتيو أملاخ كم سب غيرو زفقرو خالق فطرت يبلون أملاخ نسب كاب كل فطرتنا لعليو أخبيرو كم تنسب زفقرو غيرو الملأخ تقوا يفقرو من أملاخ مسب زلو حبرت كم مسكال زلو حبرت أيكونن أملاخ مسب فلي حبرت كهلو مديبو فتيرو كم تبزحلف زرعنا يوم من مكوا سب مغنيات حاتيات كاب أملاخ انت تفلي أملاخ قنا نسب زلو فقرون حاليوتون أي تلوتن أملاخ نسب أبتزوى دقلو مسيو بفقرون بدنقاتون العيلو مسؤون بكبرو أأتيوه ناي إبراويان صحاف غزارب كله مبارسي بحق نزر أبراهام على العالو منبر نمال أختس على العالو من أمو تمولد بدا من بسقان كابز حابروس بموتنا تحيل موت أبيدو زحازم انت غسعر نسون ديابلوس إيو نتوم بفرهات موت بزول زمانهم ببارنة تتحيزهم زنبارو خلاتهم حرام انت خوص أميلو نسون بوء حابروم إيلو ينقرنا نزر أبراهام على العالم بر نمال أختس أي العالم يبلنا سلازي حجي نتوم بكريستوس زعمنا زبلنا ولد أملاخنا يسوس كريستوس بيسوس كريستوس مس أملاخ سلام قالونا مس أملاخ تعريقنا هنا مس أملاخ فلي زخانة بكريستوس حبرت قالونا تحبرتنا خنقرنا خلو قويتانا مدحانينا يسوس كريستوس تقندويني أنا يلونا أنا فركة نسخاتكم يخم أنفرن قندن أي فلالين يوم أمونغونا زولو ركب يلقوي تا يسوس أنا تحنا حق قندويني نسخاتكم كاج أنا فريهم أتجنفر أبتقندي تأبق أتقندخ أنا تجنفر يصورو ميشوال زخوانا حبرة كم زولو ينقر أبرومي شامنا يمعراف كا أتينا يزلنا حبرة بمنم عين التأمر زبتخ حبرة بمنم عين التأمر
أملاخ تتعيشو حسابو قيرو نتي حبرت زقدفو نجر كم زي كونه زخونه حيلي لعل زبالة خونه تحت زبالة خونه مستنا مس أملاخ زلونا حبرت كفلاليون كبت كون زخل ولا حدا خمزي اللي هاري أب أولوسون أبتن روميت صحفو أقميت والو كابتا فقري كريستوس زفلينا منيو كما يوم انت خاملو معلت نقتل علونا كما باقي محرر دون تقصرنا زبل صحف زلو ጭንቀት ዶ ጸበባዶ ስደት ዶ ጥሜት ዶ ዕርቃን ዶ ፍርህ ዶ ወይስ ሰይፊ ወይስ ኮቪድ-19 anything it restores ገበሮ ጎይታ ተሕብረት ናቡ ምስ መጻና በመንፈስ ምስ ወለደና ሕብረት ምስ ጀመርና ዝሆነ ይሁን አይነት حيل زلوا ولا سدت تغنى تميت تغنى تنكت تغنى سيف تغنى فرهن تغنى موت تغنى هيوت تغنى ملأختي تغنى جزاء علم تغنى زمت وي حيلتات لعل زبالة غنى وي تحت زبالة قال فترة وين تغنى كابتا أب كريستوس قويتانا زلا فقر أملاح كتو خفلينا كم زي كالو أرجيس اللهمو بزغلو بتزفكرنا أصبغنا نسعرنا سلازي أب حبرت كلمة كلنا اجزي أبي رابط حبرت مسأتو الناس أب حبرت مسأتنا زحزنا زحقفنا إذا أملاقي نحنا سلاز حقفنا يو سلاز حزنا يكون العزبلة حزبلة تمسا زفلينا يلن قبلنا كله أملاق بعلو سلاز حزنا بفقر سلازا أسرنا نسو أبت حبرت مسأتو الناس نسو سلازا حزننا إنا زين تأفق كابت حبرت زين في الله كابت حبرت كن في الله أين خيلنينا ويتنان مدحنينا يسوس كريستوس بيتروس نسخاتكم كختكدو دوت دليلكم كن كيد كميلنا خوان لنا نسخاسنا يزال العالم يوت اللوكا أين خيدنينا مساخاخن كون مريضنا إنا أنس نعخاتكم تايجيركم حاريكم اندي مريسكم اندي كتكدون اي تقولون يقوم he can't أب حبرت مسأتو الناس نتحبرت حديقنا يا تنتينا يا رحبيلنا يا خنكيد أيكون لنا إيو إذي وحسنة زلوا لبخاز عرف نقري نمنتاي بيت أملاق تموتو نمنتاي أملاق تزمرولو نمنتاي تسجدلو نمنتايهم زي تقوارصو نمنتايهم كل جزيم أملاق تنبر خلاتات كلواوت كل زي تلواوتو انتاهم كوم يقوم كتسؤنون كتحزنون انكفات كجات مكم كلش أب أجرو خيركم تبخيم بر جديفكم وقت كودس هاي تحسبون يقوم حيزكم سلازلو حيزو الناس سلازلو فقر حيزو الناس سلازلو أملاق حيزو الناس سلازلو أب تحبرت نسوات الناس سلازلو ملأخت قواي فاليونانيوم أجان انتاي فاليونانيوم حيل زبال الحزبلة حزبلة كابتا فقر أملاخ فلينا زخل يلن فقر أملاخ يا حيزهنا زلع تخامنا نفلتوينا عقمنا نفلتوينا حسابنا نفلتوينا دخومات مخوانا نفلتنا نمنتاي قنا بيت أملاخ لنا نمنتاي مس أملاخ لنا فقروا سلز حزنا بعلو سلز حزنا أب إيدي مسأتواتنا باقي عيسي كاب إيدي منزعو زوسدن يلن أبوي يتنا باقي زهابني كاب أبوي كاباي يتنا باقي وسدن زخل حيل زلو ولا حدا يلن يلنا كبرنا أملاق يخون آمين دوخ سمع كبرنا آخا يخون قويتا اسكنبل كبرنا يخون كبرنا اكزيابي هير يخون ناتو سلازخون كو خبرنا يخون بفقرو سلاز الصحابة كبرنا يخون حبرت مسوخ هرلو النز قبر أملاح كبرنا يخون يا بيري بارخ لزول الأملاح هنا حبرت هلونا الجاء من تقوين نامس قوي تاخن نبرك لنا يوهانس ززار وزلو كونونيا زبها الحبرت مس قوي تاتو عمز خونا وهدت جيرنا نغتصلنا كم بمستيات نتكبر كريستوس بقصنا النار أنا يو بمنفس قدوس بحيل منفسه
ካብ ሓደ ክብሪ ናብ ሓደ ክብሪ እና ሰገርና ክርስቶስ ወዱና መሰልና እናተለወጥና እግዚአብሔር ሎሚ ብዝፈለጥና ደረጃ ዘይኮነስ ካብኡ ብዝፈልጥ ደረጃ ኣብ ጸጸባሕ እናፈለጥናዮ ፍቅሩና አስተማቀርናዮ ኃይሉና ተለማመድናዮ ክብሩና ረአናዮ ናብ ምስለ አርአያው ኻና ተለወጥና ጥዑም ዝኾነ ሕብረት ምእንቲ ክህልወና ክንገብሮም ዝግባአና ነገራት ዮሐንስ ዘርዚሩልና ዘሎ ኣብ ዝሓለፈ እቶም ክህልውና ዝግቦም ክንገብሮም ክንክንተሎም ዝግባአና ፕሪንሲፕልስ መትከላት እንታይ ከም ዝኾኑ በብሓደ ርኢናዮም ኣሎና ሕብረትና ምስ ኣምላኽ ጥዑም ክኸውን ካብ ሓደ ደረጃ ክብሪ ናብ ካልእ ደረጃ ክብሪ እናሰገርና ብፍልጠት ኣምላኽ እናዓበና ክንከይድ ቀዳማይ ኣብ ብርሃን ክንመላለስ ኣሎና ኢልና ኣብ ብርሃን እንተተመላለስና ምስ ኣምላኽ ሕብረት ኣሎና እዩ ደም ኢየሱስ ክርስቶስ ወድውን ካብ ኩሉ ዓመፃና እንታይ ይገብረና የንጽሃና እዩ ኣብቲ ኻልኣይ ዝረአናዮ መትከል ከዓ ሓጢአት የብልና እንተበልና ንሕሱ ኣለና ሓጢአትና እንተተናዘዝና ካብ ኩሉ ሓጢአትና ክንጽሃና እሙንን ጻድቕን እዩ ስለዚ ንናዘዝ ኢልና ማለት ስለዚ ኣይንወድቕን ኣይንዕንቀፍን ኣይንብልን ኢና ንዕንቀፍን ንወድቕን ኢና ሰብ ኢና ምሕረት ዝገበረሎም ሓጣን እምበር ፍጹማት ጻድቃን ኣይኮንናን ብክርስቶስ ዝወረስናዮ ጽድቂ እምበር ብተፈጥሮ ዝረኸብናዮ ጽድቂ የብልና ናህና ዘይኮነ ጽድቂ ዝለበስና ህዝቢ ኢና ናይ እግዚአብሔር ጽድቂ ብኸምኡ ብምሕረት ተዋሃበና ጽድቂ ኣምላኽ ለቢስና ንኸይድ ዘለና ህዝቢ ኢና ዕንቅፊልና ክንወድቕ ንኽእል ኢና ዕንቅፊልና ምስ ወደቕና ግና ፀሓይ ክሳዓት ዓርባ ይንጽናሕ ግዜ ይውሰድ ንሕብረትና ዘበላሽ ምሕረትና ኣምላኽ ንለም ምሕረት ንሰብ ዘለና ምሕረት ንሰብ እውን ንለም እዚ ሓጢአትና እንተተናዘዝና ካብ ኩሉ ዓመፃና ከንጽሃና እሙንን ጻድቕን እዩ እቲ ሳልሳይ ዝረአናዮ መትከል ድማ ንኣምላኽ ክንእዘዞ ንቃሉ ክንእዘዞ ንኣምላኽ እንተተኣዘዝናዮ እቲ ምስ ኣምላኽ ዘለና ፍቕሪ ዝግለጽ ንኣምላኽ ብምእዛዝና ምዃኑ ይነግረና ኣምላኽ ዝበለና ትእዛዛት ዘይንገብር እንተኾንና ግና ምስ ኣምላኽ ሕብረት ኣሎና ንኣምላኽ ነፍቅሮ ኢና እንተበልና ንሕሱ ኢና ዘለና ኢለ ስለዚ ንኣምላኽ ክንእዘዞ ትእዛዛቱ ከነኽብር ብሓቂ ንኣምላኽ ክንሰምዖ ከም ንፉዕ ሰማዒ ንጎ ተንሲኡ ነቂሑ ከም ዝሰምዕ ሰማዒ እናተንሳና ኩሉ ግዜ እናቐድና ኩሉ ግዜ መዓልታዊ እግዚአብሔር እንታይ ይብል እናበልና ክንሰምዕ እግዚአብሔር ምስ ተዛረበና ነተዛረበና ኣብ ግብሪ ክንትርጉሞ ክንጽሕፍ ብጸጋ ኣምላኽ ተደጊፍና ክንገብሮ ንኽእል ትእዛዛቱን ኣይከቢዱን እዩ ኢሉሎ ዮሐንስ ትእዛዝ ኣምላኽ ከቢድ ኣይኮነን ከቢድ ከይከውን ዝገብሮ ከዓ እንታይ ከም ዝኾነ ክነግረና ከሎ ከም ብሓድሽ ምስ ተወለድናስ መንፈስ እግዚአብሔር ኣባና ስለ ዘሎ ዘኽእል ሓይሊ ዘኽእል ጸጋ እግዚአብሔር ስለ ዝህበና ክፍቀር ዘይከኣል ሰብ ከነፍቅሮ ንኽእል ኢና ብስጋናን በእምሮናን ብሓሳብናን ኣይከኣልን እዩ በቲ ኣምላኽ ዝህበና ጸጋ ኣምላኽ ፍቕሪ ኣምላኽ ኣብ ልብና ፈሲሱ ስለ ዘሎ ብኡ ድማ ንሕና ኸ ዘይፍቀር ሰብ ከነፍቅር ንኽእል ኢና ንትእዛዝ ኣምላኽ ክንእዘዞ ንኽእል ኢና ክንእዘዞ ከለና ኣምላኽ ከዓ ክብሪ ኣምላኽ ኣብ ልዕልና ሎሚ እንተደኣ ሰሚዕናዮ ካልኣይ መዓልቲ ዝስማዕ ይነግረና ሎሚ እንተደኣ ዘይሰሚዕናዮ ካልኣይ ዝስማዕ ኣይነግረና ፓርክ ኢና ንገብር ኣይንኸይድን ኢና ሎሚ ሰሚዕና እንተተኣዘዝና ጽባሕ ከዓ ካልእ ይመጽእ ሎሚ ሰሚዕና እንተተኣዘዝና ድሕሪኡ ከዓ ካልእ ይመጽእ ካብ ሓደ ክብሪ ናብ ካልእ ክብሪ እናሰገርና ሎሚ ዘለና ሕብረት ምስ ኣምላኽ ነስተማቕሮ ዘለና መወዳእታ ኣይኮነን ካብኡ ዝበልጽ ኣሎ ካብኡ ዝጥዕም ኣሎ ካብኡ ዝኸብር ኣሎ ጳውሎስ ከምኡ ኢሉ ክሳብ ሕጂ ዝረኸብክዎ ኣይመስለልን ዝበፅሕክዎ ሕጂ ኣይመስለንን ኢሉ እንታይ ዳ ናብቲ ፍልጠት ኣምላኽ ክበፅሕ ንቕድሚት ኸይድ ኣለኹ ብሞት መከርኡ ክመስሎ ክፈልጦ ደሊ ኣለኹ ኢሉ ግን ጳውሎስ ክንሪኦ ከለና ዝበፅሖ ክብሪ ማንም ካብቶም ሃዋርያት ዘይበፅሕዎ ክብሪ ዝበፅሐ እዩ ኣብ ምዕራፍ 12 ካልኣይ ቆሮንቶስ ክዛረብ ከሎ ኣነ ተዘሪፈ ኸይደ ተመሲጠ ኸይደ ሳልሳይ ሰማይ እውን በፂሐ
ክዛረቦ ሰብ ክገልጾ ዘይክእል ቋንቋውን ሰሚዐ ዝረአዮ ዘይተዛረበሉ ነገር ኣሎ ዘይበጻሕናዮ ደረጃ ክብሪ ናይ ኣምላኽ ኣሎ ክብል ኢለ ስለዚ ክንፈልጦ ከለና እግዚአብሔር ብተመክሮ ንፈልጦ ፍልጠት ጽባሕ ከዓ ንኻልእ ክንፈልጦ ካልእ ዳይሜንሽን ኣለዎ ካልእ ክብሪ ኣለዎ እግዚአብሔር ስለዚ ምእንቲ ክንፈልጦ ክንእዘዞ ከም ዘሎና ይትቃል ኣምላኽ ዝነግረና ሕጂ ድማ እታ ራብዓይቲ መትከል ክንሪኣ ኢና ራብዓይ መትከል ብፍቅሪ ምምልላስ ዝብል ሐዋርያ ዮሐንስ ዝነግረና ቅድሚ ዝኣገረ ክንፈልጦ ዘለና ነገር ኣምላኽ ኣብ ጽልኢ ኣይነብርን ወይ ኣብ ሃዋሁ ጽልኢ ኣምላኽ የለን ኣምላኽ ፍቅሪ እዩ ኣብ ፍቅሪ ድማ እዩ ዝነብር ኣምላኽ ሐዋርያ ዮሐንስ ኣብ ዝቀዳማይ መልእኽቱ ኣብ ነፍስ ወከፍ ምዕራፍ ካብ ምዕራፍ 2 ጀሚርና ኣብ ነፍስ ወከፍ ምዕራፍ ኣብ ካልኣይ ምዕራፍ ኣብ ሳልሳይ ምዕራፍ ኣብ ራብዓይ ምዕራፍ ኣብ ሓምሻይ ምዕራፍ ምስ ኣምላኽ ጽኑዕ ሕብረት ምእንቲ ክህልወና ብፍቅሪ ክንነብር ሚዒዱና ኣሎ ኣብ ካልኣይ ምዕራፍ ካብ ጥቕሲ 7 ስጋዕ 11 ኣብ ሳልሳይ ምዕራፍ ካብ ጥቕሲ 10 ስጋዕ ጥቕሲ 18 ኣብ ሳልሳይ ምዕራፍ እንደገና ካብ ጥቕሲ 23 ስጋዕ ጥቕሲ 24 ኣብ ራብዓይ ምዕራፍ ካብ ጥቕሲ 7 ስጋዕ ጥቕሲ 12 ኣብ ሓምሻይ ምዕራፍ ካብ 1 ስጋዕ 3 ንነፍስ ወከፍ ብዛዕባ ፍቅሪ ተዛረቦ ብሓደ መዓልቲ ተንቲና ስለ ዘይንውዶ ሓደ ነገራት ጥራይ ኢልና ክንውድኦ ኢና ኣብ ካልኣይ ምዕራፍ ጥቕሲ 7 ከምዚ ይብል ፍቁራተየ እቲ ካብ መጀመርታ ዝነበረኩም ብሉይ ትእዛዝ እምበር ሓድሽ ትእዛዝ ኣይኮነን ዝጽሕፈልኩም ዘለኹ እቲ ብሉይ ትእዛዝ እዚ ዝሰማዕኩምዎ ቃል ከም ብሓድሽ ብኡን ብኣኻትኩምን ሓቂ ዝኾነ ሓድሽ ትእዛዝ ዝጽሕፈልኩም ኣለኹ ጸልማት ሓሊፉ እዩ እሞ እቲ ብርሃን ሓቂ እውን ድሮ እኳ የብርህ ኣሎ ኣብ ብርሃን ኣለኹ ዝብል ንሓዊ ከዓ ዝጸልእ ክሳብ ሕጂ ኣብ ጸልማት እዩ ዘሎ እቲ ንሓዊ ዘፍቅሮ ኣብ ብርሃን እዩ ዝነብር መዕንቀፉ እውን ኣብኡ የልቦን እቲ ንሓዊ ዝጸልእ ግና ኣብ ጸልማት እዩ ዘሎ ኣብ ጸልማት እውን ይመላለስ ጸልማት ንዒንቱ ስለ ዝዕሮ ድማ ናበይ ከም ዝኸይድ ኣይፈልጥን እዩ ይብለና እቲ ኣብ ብሉይ ኪዳን እተዋህበ ትእዛዝ ፍቅሪ ንብጻይካ ከም ነፍስኻ ጌርካ ኣፍቅሮ ዝብል እዩ ኣብ ሓድሽ ኪዳን ግና ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ጌርኩም ከዓ ንሓድሕድኩም ክትፋቐሩ ሓድሽ ትእዛዝ እህበኩም ኣለኹ ንሓድሕድኩም ፍቅሪ እንተላትኩም በዚ ደቂ መዛሙርተይ ምዃንኩም ኩሉ ክፈልጥ እዩ ይብለና ወንጌል ዮሐንስ ምዕራፍ 13 ናይ ሓድሽ ኪዳን ትእዛዝ ካብታ ናይ ብሉይ ኪዳን ትእዛዝ ፍልይ ዝበለ ዝገብሮ ኣብ ብሉይ ኪዳን እቲ መዐቀኒ ፍቅሪ ሰብ እዩ ብመጠን እቲ ንርእስኹም እተፍቅርዎ ንብጻይኩም ኣፍቅሩ እዩ ዝብለና ኣብ ሓድሽ ኪዳን ግና ከምቲ ኣነ ዘፍቀርኩኹም ይብለና ጎይታ ማለት ብመጠን እቲ ጎይታ ንዓና ዘፍቀረና ፍቅሪ ዓቂናን ሰፊርናን ንኻልኦት ከነፍቅር እዩ ሓድሽ ኪዳን ዝእዝዘና ኣብ ብሉይ ኪዳን ንርእስኻ ምስ ሓለኻ ኢኻ ከምታ ንርእስኻ ዝሓለኸላ ጌርካ ንኻልኦት እትሓልየሎም ኢየሱስ ክርስቶስ ጎይታናን ንዓና ከፍቅረና ከሎ ህይወቱ በጃና ክሳዕ ዝህብ እዩ ኣፍቂሩና ስለዚ ከምቲ ክርስቶስ ንዓና ዘፍቀረና ጌርና ንሓድሕድና ከነፍቅር ይኣዚዙና ማለት
هيوتنا بجا أحواتنا كسع نهب كنفكر إيو أملاخ زدلينا على فارسنا نخالوت كنفكر يقويت يسوس عزيزنا مبار أب حدش كيدان نتتزاز فقري حدش زقبرو نتمعك أننا يتفقري كم زخوني نقلبلو أبولي كيدان معك أنا فقري سبي أب حدش كيدان كنا معك أنا فقري قويتانان مدحانينان يسوس كريستوسي سلازي أبتا سلازي بتا قويتا زفكرنا عينة فقري أقابي دباهيلا بتسوع حكينا فقري قد مخونت كي قبرت بخامو كاملو سهلبي زنقلت فقري جيرنا نحد حدنا كنفاقر يحدش كيدان زئززنا أب فقري زنبر أماني أب هلاونت أملاخ زنبر أماني أب فقر زنبر أماني أب برهان أملاخ زنبر أماني قال أملاخ نقرنا قلو أبز زنببنا يو أب برهان اللخو زبل نحو خاز سأل كسا حجي أب سألمات يزولو يبلنا دقيمو بتنحو زفكرو أب برهان يزنبر معنك في أبو يلبون بتنحو زسأل قنا أب سألمات يزولو أب سألماتوني ملالس سألمات نعنتو سلا زعرو دمانا بيكم زخيد أي فلتسني يبلنا أبي وات فقر واتينا كنبر كلنا أب سألمات كم من نبريو قال እግዚአብሔር زنقرنا كل زعفون نحوز يفكر أب هموت صلئي زنبر عوريو إلو قال أملاخ ينقرنا قالو صلئي أب سألمات يزعج وكا صلئي نتحساس باخا يعوروي أب هموت صلئي كوينكا زقبر وساني ونع وساني كخونا يكلني أم منفس صلئي كوينكا زحسب حساب طعي حساب كخون أي كلني أب هموت صلئي كوينكا ززرب زربا سناي زربا كخون أي كلني أب هموت صلئي كوينكا زصلة صلوت أملاخ زسمع صلوت كخون أي كلني سلازي هواري يوحنس اتنحوز صلئ قناب صلمات يزولو أب صلماتون يملالس صلمات نعنتو سلازي عرو دما نابي كم زخيد أي فلتنيو دايركشن زي بلو إيو مالتي كاب أملاخ دايركشن يبلكان أب صلي تملالس انت خوينكا نابي كم تخيد زي تفلت عور إخا تخون نستوعد أفقر انت زي لنا وين حونا نسأل انت لنا فتمسى أملاخ زلنا حبرت تعما يكونني بانسارو أب هيوت فقري خنبر كلنا قنا أب برهانينا ننبر أب هيوت فقري كتنبر كلها أب أملاخي خاتنبر أب هيوت فقري كتنبر كلها كفرحي حارة إخا أب هيوت فقري كتنبر كلها كاب كسي حارة إخا تخون أب حلنا خاز نقفكا يبل كان اتنا حوز أفكره أب برهاني زنبر معنك فخا أبو يلبون بفقره نملالس كلنا اتمس أملاخ زلنا حبرة لزب يزخون نحنا امس أملاخ بهيلنا حبرة نقبر أملاخون مسانا بهيلو حبرة يقبر بفقره نملالس كلنا اتفقادو انتاي كم زخونه بجهد كنريو نخالينا أبرهان زنبر كريه خالي أبسلمات زنبر كن كريه أي خالي بقعد أملاخ كنريو أي نخالينا أبسلي كن ملالس كلنا أبسلي كن ملالس كلنا نا إجزابير حسب كردا ناي خالين إجزابير كمر حنا وناي خاليني أبسلي خنبر كلنا مرحت أملاخون يبلنا أملاخ أي مرحناني أبي واتسلي خلنا أملاخ مرحنن تبلنا أي مرحناني أبسلماتينا زلنا تسلي تقوت أتيروخ مرحكا يخلي تسلي بعلو سبيريتي منفسي كم زنفاس النجالبة تسكي موازخي تسلي خا تسكي مكا قيد خيلي تسلي تسكي مكا أب زيد لخايو نقر قوس دكا خيلي زيد لخايو خزار بكا يخيلي
ክትሓስቦ ዘይግባእካ ከም ፍቃድ ኣምላኽ ዘይኮነ ክሕስበካ ይኽእል እዩ ካብ ሕብረት ኣምላኽ ከዝሕለካ ይኽእል እዩ ምስ ኣምላኽ ዘለካ ሕብረት ተቆላለፈ እዩ ዝኸውን ሕብረት የብልካ ናይ ጸሎት ህይወትካ የድክሞ እዩ ስለዚ ካብ መንፈስ ጽልኢ ክንወፅእ እዩ ዮሐንስ ሐዋርያ ዝምዕደን ምስ ኣምላኽ ዘለኩም ሕብረት ጥዑም ምእንቲ ክኸውን ንሓውኹም ኣፍቅሩ ከተፍቅሩ ከለኹም ከም ርእስኹም ጌርኩም ኣይኮነን ከም ርእስኹም ጥራይ ዘይኮነስ ሓለፋ ከምቲ ክርስቶስ ንዓኹም ዘፍቀረኩም ጌርኩም ንሓድሕድኩም ተፋቐሩ ንሱ ንሕና ዓመፅቲ ከለና ምእንታና በጃ ሓሊፉ እታ ፍቕሩ ኣርዩና እዩ ንዓመፅቲ እዩ ሞይቱ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንዝፈትዎ ኣይኮነን ሞይቱ ንጸላእቱ እዩ ሞይቱ ብፍቕርኻ እዩ ሞይቱ ስለዚ ኣመንቲ ኣብ ክርስቶስ ምስ መጻና እዚ ዓይነት ፍቕሪ ኣጋፔ ዝኾነ ፍቕሪ ናይ ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ ክወርሰና ይግባእ ብፍቕሪ ዝምራሕ ኣብ ዓወት ይበጽሕ እዩ ብፍቕሪ ዝምራሕ ፍቓድ ኣምላኽ ይፈልጥ እዩ ኣብ ፍቕሪ ዝነብር ድምፂ ኣምላኽ ይሰምዕ እዩ ኣብ ፍቕሪ ዝነብር ንፍቓድ ኣምላኽ ክእዘዝ ይቐለሉ እዩ ፍቓድ ኣምላኽ ይእዘዝ እዩ እዚ ዮሐንስ ነቲ ሕብረትና ዝጥዕም ነገር እንታይ ከም ዝኾነ እዩ ዝነግረና ዘሎ ቀፂሉ እዩ ደጋጊሙ ዮሐንስ ብዛዕባ ፍቕሪ ዝዛረብ ኣብ ሳልሳይ ምዕራፍ ምስከድና ኣብ ጥቕሲ 10 ድማ ጽድቂ ዘይገብርን ንሓዊ ዘይፍቅርን ካብ ኣምላኽ ኣይኮነን ውሉድ ኣምላኽን ውሉድ ዲያብሎስን በዚዮም ዝግለጹ ንሓድሕድና ክንፋቐር እዚኣ እታ ካብ መጀመርታ ዝሰማዕኩማ መልእኽቲ እያ ከምቲ ካብ እኩይ ዝነበረ ንሓዊ ከዓ ዝቐተለ ቃኤል ኣይንኹን ስለምንታይ እዩ ዝቐተሎ ግብሩ እኩይ ግብሪ ሓዊ ግና ሰናይ ስለ ዝነበረ እዩ ኣሕዋቴ ዓለም እንተጸላእትኩም ኣይትገረሙ ዓለም ክትጸላእና ትኽእል ኢና ከም ዓለም ግን ንሕና ክንጸላእ ኣይንኽእል ዓለም ተጸላእትኩም ኣይትገረሙ ግብረ መልሲ ጽልኢ ክትብሉ ኢልኩም ከይትሓስቡ ዓለም ተጸላእትኩም ኣይትገረሙ ንሕና ንሕዋት ነፍቅሮም ኢና ነስተውዕል ንሕና ንሕዋት ነፍቅሮም ስለ ዝኾንና ካብ ሞት ናብ ህይወት ከም እተሳገርና ንፈልጥ ኢና እቲ ዘየፍቅር ግና ኣብ ሞት ይነብር ንሓዊ ዝጸልእ ዘበለ ኩሉ ቀታል ነፍሲ እዩ ቀታል ነፍሲ ዝኾነ ኩሉ ድማ ናይ ዘላለም ህይወት ኣብኡ ከም ዘይትነብር ትፈልጡ ኢኹም ንሱ ንህይወቱ ኣብ ክንዳና ስለ ዝሕለፈ በዚ ንፍቕሪ ንፈልጣ ኢና ከማና ገይሩ ንፍቕሪ ዝፈልጣ ኣብ ዓለም የለን ንክርስቶስ ዝፈልጥ እዩ ንፍቕሪ ዝፈልጣ ዝድሓናላ መገዲ እንታይ ከም ዝኾነት ሓሲብና መርሚርና ክንሪኣ ከለና ፍቕሪ ክርስቶስ እያ ፍቕሪ ኣምላኽ እያ እታ መጀመርያ ንጎይታ ክንስዕቦን ክንክተሎን ዝገበረትና ከም ብሓድሽ ዝወለደትና ፍቕሪ ክርስቶስ እያ ንፍቅር ክርስቶስ ንፈልጣ ኢና ገና ዓመፅቲ ከለና ተቐቢሉ ሓጢኣትና ርሒቑ ዘይግባአና ክብሪ ይቡ ካብ ድቕድቕ ጸልማት ናብ ብርሃን ዘገርም ናቱ ጽድቂ ይቡና ንሓጢኣት ወሲዱ ዘኽበረና ጎይታ ፍቕሩ ዝገለጸልና ከማና ገይሩ ከም ኣማኒ ገይሩ ንፍቕሪ ኣምላኽ ዝፈልጥ ንፍቅሪ ክርስቶስ ዝፈልጥ ንተኣጋፔ ዝኾነት ፍቕሪ ዝፈልጥ የለን ኣማኒ ዝፈልጥ ንሱ ንህይወትና ኣብ ክንዳና ስለ ዝሕለፈ በዚ ንፍቕሪ ንፈልጣ ኣሎና ንሕና እውን ኣብ ክንዳ ኣሕዋትና ህይወትና ከነሕልፍ ይግባአና እዩ ግናኸ ዝኾነ ይኹን ጥሪት ዝዓለም እዚኣ ዘለዎ እሞ ሓዊ ተሸጊሩ ከሎ እናረኣዮ ዝድንጋፁ ዝዓፅወሉ ፍቕሪ ኣምላኽ ከመይ ኢላ ኣብኡ ትነብር ኣቱም ደቀ ብግብርን ብሓቅን እምበር ብቓልን ብልሳንን ኣይንፋቐር ኣብ ጥቕሲ 23 ውርድ ኢሉ ከምቲ ንሱ ዝሃበና ትእዛዝ ጌርና ብስም ወዱ ኢየሱስ ክርስቶስ ክንኣምን ንሓድሕድና እውን ክንፋቐር ትእዛዙ እዚ እዩ ክልተ ነገር ክልተ መልህቕ ቀጥ ኣቢሉ ዝሕዘና መልህቕ እዩ ዝነግረና ዘሎ ዮሐንስ ከምቲ ንሱ ዝሃበና ትእዛዝ ጌርና ብስም ወዱ ኢየሱስ ክርስቶስ ክንኣምን ንሓድሕድና እውን ክንፋቐር ትእዛዙ እዚ እዩ እቲ ትእዛዙ ዝሕሉ ድማ ኣብኡ ይነብር ንሱ እውን ኣብኡ ይነብር ንሱ ኣባና ከም ዝነብርካ ንሕና በቲ ዝሃበና መንፈስ ንፈልጥ ኢና
إلو أبسال ساي معرف يوحنس يزارب أبتغ سعسر تقدمو خم تزاربو كم زيلو الله صدق زي قبرن حو زي يفكرن كاب أملاخ هيكونن ولد أملاخن ولد ديابلوسن بزيوم زقلصو أبزت قصزي اتن حو زي يفكر كاب أملاخ هيكونن ولد ديابلوسيو وي كاب أملاخ هيتولدن يزبلن نازلو إذا عزيو كبيت متنكغتا مخوان نقلبلو نحو زي يفكر كاب أملاخ هيكونن ولد أملاخ هيكونن ولد أملاخن ولد ديابلوسن بزيوم زقلصو زبل متنكغتا كفرهانا يقبا عبسل منبار كابتعم فيلوشب مس أملاخ منزعو كوصا كان مسارح زيتان كقبر كان تخولو خمزلو نحزو انتن كغلو زقبا ابتم ترقوام مصحف قدوس نزغال زي كترقمو بفتنه بمسرت الترقاقما مصحف قدوس اتخاب أملاخ يكونن زبل حرق مسحاوز تسأله زبل أماني كاب أملاخ يتولدن وي أيد حانن يبلنا خمزولو غيرنا خين وسدو كنت انكا يقبع نحاوز يفكر كاب أملاخ يتولدن انتلنا مستمسرتاو تمرت دحنت كنت صاررينا ولد أملاخ نخون الله انكو من قدي نيسوس بإمنت مقبال انبر سبات بمفكارنان بمسلانان كم زي كونه أبانا جهودي أبزغ في المصحف قدس زي هاريا يوحنس كاب أملاخ يكونن قبل كله اتكبري زي مفكار كاب أملاخ أيمنجوين اتكبري زي مفكار كاب أملاخ أيمنجوين يزبل النازل وي مبقس صلئي أملاخ يكونن وي منج صلئسي ديابلو سنبر أملاخ كم زي كونه إذا أمتلنا زلو سلازي كم بحدش بمنفس مستولدنا أبت منفسنا زر أملاخ بحري أملاخ يزولنا أبسغانا قنا زر أملاخ يكونن زولنا أبسغانا قنا زر أدام يزولنا اتنا بحاتيات زدف أنا دما ازي كاب حاتيات زيتنا قفه لبسنا يوزلونا سغانا يو ስለዚህ بزعباتي مصلع كنزارب كل الناس اتسب كتصلق كله حدا اماني امان خوينس كتصلق يخل يو ስለዚህ ጽልይ ኣብ ልቡ ስለዚህ መጽኻ አማኒ አይኮነን ኢልና ክንድምድሞኻ ኣይንኽእልን እያ እቲ ጽልይ ንሓደ ጽልይ ሒዝና ጭሩኡ ተኸቲልና እንተኸድና መበገስ ጽልይ ኣብ ዝፋኑ ሰይጣን ኢና ንረኽቦ ነታ ጽልይ ኣብ ልቢ ኣማኒ ዝኣተወት ማለት እዩ ነታ ፍቅሪ ኣብ ልቢ ኣማኒ ዝኣተወት ጭራኣ ተኸቲልና እንተኸድና ከዓ ክርስቶስ ወይ ኣምላኽ ኢና ኣብ ዝፋኑ ንረኽቦ ስለዚህ ብዛ ሐዋርያ ዮሐንስ ክዛረበና ከሎ ካብ ኣምላኽ ኣይኮነን ክብል ከሎ እቲ ጽልይ ኣብቲ ሰብ ኣብቲ ኣማኒ ኣትዩ ዘሎ ጽልይ ካብ ኣምላኽ ኣይኮነን ውሉድ ኣምላኽ ካብ ኣምላኽ ዝኾነ ፍቅሪ ኣብኡ ኣሎ ንውሉድ ኣምላኽ ነቲ ናይ ኣምላኽ ዝኾነ ኣማኒ ሰይጣን እውን ክጸልዎ ከም ዝኽእል እዩ ዝነግረና ዘሎ ኣብ ሮሜ ምዕራፍ 7 ነዚ ቃል እዚ ተዛሪቡ ኣሎ ኣብ ዛዕባ ስጋና እምበኣርሲ ኣነ ሰናይ ክገብር እደሊ እቲ እከይ ከም ዝጠብቀኒ ሕጊ ኮይኑ ረኸብክዎ ብናይ ውሽጢ ሰብሲ በቲ ሕጊ ኣምላኽ ባህ ይብለኒ እዩ ግናኸ ኣብ ኣካላተይ ምስ ሕጊ መንፈሰይ ዝዋጋእ ናብቲ ኣብ ኣካላተይ ዘሎ ሕጊ ሓጢኣት ኣቢሉን ዝማርኸኒ ካልእ ሕጊ ርኢ ኣለኹ ዋይ ኣነ መግዱር ሰብ ካብዚ ናይ ሞት ስጋስ መንኮን ከድሕነኒ እዩ ንኣምላኽ ብጎይታና የሱስ ክርስቶስ ስብሓት ይኹኖ እምበኣርሲ ኣነ ባዕለይ ብሓሳበይ ንሕጊ ኣምላኽ ብስጋይ ግና ንሕጊ ሓጢኣት እግዛእ ኣለኹ ኢሉ ይዛረብ እቲ ዘርኢ ናይ ኣዳም ናብ ሓጢኣት ናብ ውድቀት ናብ ጥፍኣት ናብ ሞት ናብ ቂም ናብ ጽልኢ ናብ ምጉንፋጥ
ناب حرقان أبيليو سحبكا اتزار أملاخ زلو منفسنا دما ناب فقري ناب حبرت ناب قدسنا ناب صدقي ناب تحتنا ناب فتحي وزته أبيلو يسحبنا سلازي كلتيوم مساررتيوم كل جزي عم منقوم كأوجال سلازي كاب أملاخ استولد كريستيان كوينو نايزي مفكار بحري كرئي تخلول عوشت تأماني نايتصل إيه حساب زوجت دما سيطاني اتعوشت أماني آتي زلو حساب زي مفكار صدق زي مقبار كاب أملاخ زمن شواي كونه نزي أبنت كونه نايلو دما يهاري يوهنس هيوت كائل أزنتيولنا زلو نحاد عدنا خنفاغر إزيات أخم جمرتات سمعكم وامل اختيار إلنا أبتغص عسرت غلطة كمتي كاب أكوي زنبرة نحوخ أزقة لق عائل عينخون كاب أكوي زنبرة إتا خاب أكوي زبل كاب سيطان إتتصلي أبك عائل زتفترة كاب سيطان كم زخونة نتصلي أبي وطو زيتوه سيطان مبقسي كم زخونة إذا نقررنا تا مبقسي حتيات مبقسي مقتال زخونتون إذا حو مثل هذه أخا مسرتها كابت أكويا نقائل أبصل خاات تزرفو سيطاني أب حساب قائل كنهن سلهن قتلتن زاتوه ديابلوسي سلازي أم منفس سلهن تلوناس سيطان يبلسلنا كم زلو كنزنجع يبلنان ديابلوس اتمس عررتنا نتمس أملا زلونا حبرت منتخب بالاشو ليتن معلتن يزصعر سلازي سيطان كي بلسلنا وديتو عين سحتون هنا كم تقوي تازهابنا حدش تأزاز نحد حدنا نفاغر كم تنسو زفكرنا غيرنا نحد حدنا بنسو فغري تقلاب باب زي بالله فغري نفاغر نسو نهيوتو أبكن دانا سلازي حلفة بزن فغر نفلتا قالونا نحناون أبكن دحواتنا هيوتنا كنحلف يقبأنا يبلنا قال أملاخ فغري نبس آيا كفو آيت قبرونيا فغري نبس آيا آيت بدلونيا فغري نبس آيا آيت عمسونيا فغري أبلع لبس آيا آيت عبانيا فغري نبس آيا كابرئسا أبليس آيا تري فغري عقاليا فغري لواها فغري آيت قنن فغري آيت الجهارن فغري آيت نفحن فغري آيت استحفرن فغري نات آيت دلن آيت مررن آيت قيامنيا بحق تحق وسنبر بعمسا بهاي بلان فغري كله تصور كله تأمن كله تسفات تقبر كله تعقس فغري كتو آيت قوارصنيا فغري مدمدمتا كله حقي يا هاريا باولوس نسب رومي زصحافو ملختو كم زي له حنت عدا كم زي بلنا كل عدانا بزي ترف بمسوات موت بجنة يسوع كريستوس كم تخفله ينقرنا عدا يبلكم من رومي خلينا نببك لنا حرنتنا ينقرنا عدانا خم تخفله ينقرنا كملنا خم صدقنا ينقرنا يسوع كريستوس عدانا كله خمس غفله نحاتياتنا واقع خمس غفله حرا خمس قبرنا ينقرنا بكريستوس يسوع انتلنا كلني خمزة يبلنا ينقرنا خمس صدقنا ينقرنا عدا خمزة يبلنا ينقرنا جنا موداتا أنت عدا كم زلاتنا دما ينقرنا يفلتنا نسادما نيفقر عدا يبلنا أبرومي معرف عسر سلسة اتنبس آيو زفكر نحق فتسيمو ويمو اتانا حد حدنا من فقار انت زي كوينا نقلق عدا آيها اللهم نحد حدنا من فقار انت زي كوينا طالع عدا يبلنان عدا لكم عدا لني تزلنا عدا كل قويتا خفيلوا حنت عدا قن قديف لنا تعدات يا أخا خن كفلان لنا هي نفسه وكفنا عدا تعدا عدا فقريا نحد عدنا كنفاغر عدا زي تخفل عدا قال لنا كم زيلو تي اي تزمو اي تقتل اي تسرق بحسوت اي تمسكر اي تمنى تباله قال تزازون انت هنا بزي
نبصايكا خم نفسخا أفكرو زبل قال كتوتي فقري نبصايا اكي ايتقبرون يا إلنا زقال زي كلها أنا خنحزا يدلي كلها أنا نبلا فقري نبصايا اكي ايتقبرون يا بلوا زقال زي اوشت يفلي نغير يا غيرات مالي فقري نبصايا اكي ايتقبرون يا امونغو حدار فقري نبصايا اكي ايتقبرون يا امونغو بيتسب فقري نبصايا اكي ايتقبرون يا امونغو محبر املاخ فقري نبصايا اكي ايتقبرون يا امونغو حزبي اب هاجر فقري نبصايا اكي ايتقبرون يا كيلن فقرن تلو كيلن كما يلمو كحدقكا انت افرم كما يلي مو حدقكم يلو እግዚአብሔር فقر እግዚአብሔር አጋፔ ዝኾነ ናይ እግዚአብሔር ፍቅሪ كما يلمو እካይ ክገብር ኣብ ልዕሊኻ كما يلمو ክፉ ነገር ኣባኻ ክገብር محرتي اوشتي ندد امحوتي تناوص فقري ندد محرتي ندد فقر نبصايا اكي ايتقبرون كي ايتقبرون شيطان اكي كنقبر اكي كنحسب سلخ نبر اذا صعت امنتكنا خنكح يقبا تحقنيا فقر خنحزا أجابة زغنت فقري الحزا كما تصيو زعنكف نقرات بتنكفنا نابصلي خلت ونا كما تصيو نقرات تفلالي ما قدي أبيتنا مصدقنا مس بيتسبنا ما أكل محبر ما أكل زبا أملاك أبتفلالي بوتا بس تفلالي ما قدي سيطان يعرفني فقري نبصايا اكي أيتقبر اكي يقبرني no matter what ادفع اسكت اسدد يصرف يعمص انبر اكاي انا ايقبرني نمصاي اكاي يقبروني كم نبل لذا حواري يوحنس دقاق يموت الترف نركبو له ينخلنا رابعي معراف بمولو ننببو خلنا كاب تقص شوعات تسقع تقص 10 تغلته بمولو زعبا فقري معيدوم اندغنا بحمشاي معراف كاب تقص حاده سقع تقص ثلاثه بزعبا فقري معيدوم ثلاثنا يمودا تعب متكل فقري بس املاخ زلنا حبرت طعم كوينو بزوب كوينو بهنا بلنا نملخنايو مسوخنا اتخن وص منفس نعبنا كنكيد تخوينا بفقري نملالس لحد حدنا بتكريستوس زفكرنا عينت غيرنا كم تكريستوس زفكرنا غيرنا لكعنان سفيرنا نبصوتنا نحواتنا نفكر እግዚአብሔር ካባና ይخبري ክብርና አምላክ ይሁን አብዘለና ይሐፍልና እግዚአብሔር አምላክና አመስግና ክንከይዲና አሞዳታ ታምዕራፍ ከንበባታ ራብዒቲ ከንበባሞ ባአኹዲ አቱም ፍቁራተይ ፍቅር ካብ አምላክ ያሞ ንሓድ ሕድና ንፋቅር ለፍቅር ዘበለ ኩሉ ካብ አምላክ ተወልደይ ናአምላክ ውን ይፈልጦዩ አምላክ ፍቅሪ እሞ እቲ ዘየፍቅርና አምላክ አይፈልጦን አምላክ ብኡም እንት ቢወት ክንነብር ኢሉ ነቲ ሓደ ወዱ ናብ ዓለም ብምልኣኹ እታ ፍቅሪ አምላክና አና በዚ ተገልጸት አምላክ ባዕሉ ስለ ዘፍቀረና ብናይ ሓጢአትና መተዓረቂ ክኸውን ኢሉ ድማ ወዱ ስለ ዝሰደደልና ይምበር ንሕና ንአምላክ ስለ ዘፍቀርና ኣይኮነን እታ ፍቅሪ በዚያ አቱም ፍቁራተይ አምላክ ከምዚ ገይሩ ካብ ፍቀረናስ نحناون نحد حدنا كنفاقر يقبأناي حد كان أملاخ زرعيو خطو يلبون نحد حدنا انت تفاقرنا أملاخ أبانا ينبر فقرونا أبانا تفتسهم نحناون نتا أملاخ أبانا زلاتو فقري فريتنا يان أميننا يان اللونا أملاخ فقريو اتا فقر زنبرك أبا أملاخ ينبر أملاخ ونابقو ينبر كم تنسو زلوو كمون نحنا أبز عالم زينا زلنا أمو
بمعالت فردس تبعت من تخلونا بزي اتا فقري ابانا تفصمت فرهاتسي سقايات تمص تزفره كاب فقر فصم ايكونن اتا فصم تفقري نفرهات تبارر ادا انبر ابتا فقرس فرهات يلبون نسو قدم افكرنا يمو نحناون نفكر هنا نتزير ايا حو زي فقروس نتزير ايو املاح نتزريو حو زي فقروس نتزير ايو املاح كفقرو ايكونلن يمو نحاولنا صلوس ناملاخ فقره زبل انتلو نس حساوي اتنا املاخ زفقرونا حود ما يفقرو دا ازي تزاز ازيو كابو اتقبلنا يو يبلنا كبرنا املاخ يكون قال املاخ حقيو سب كله حساوي املاخ قنا بينو حقيو حق ابو ياتركب قالوا حقيو ملختو حقيو ني املاخ حق انت حزنا كننا قفينا ني املاخ حق انت سمعنا ابرغت نوصينا ناي صلا دمصاي نسمع ناي سب دمصاي نسمع ناي እግዚአብሔር ድምጽ نسمع كمت እግዚአብሔር زبلنا خم قالوا نخون بحقي لእግዚአብሔር نسعبو كبرنا املاخ يكون لان انا املاخ اداونا العلنا تنكفنا نصلينا እግዚአብሔር املاخنا بروخ املاخ نمسكنك لنا بزن غوزي كبر كلنا اخا يخون انت بروخ ابونا لو مدماي حدا كانان دمص خاص ميع كاننا قال يخكالنا وእግዚአብሔር قالوا ليخو احويوم كاب غدغادوم كانا غوفوم قال ليخكا احوي خاننا كاب غدغادنا دماوصي كاننا وእግዚአብሔር نززبل كاننا قال كنززون كنبرلون حيلن ጸጋን هابنا زخلنا منفس هابنا وእግዚአብሔር بفقرخ نملالس اب هيوت فقرخ نبر ناخا خنفقرك لتم بمثلخات تفطروا دق خاخا خنفقرم كقالنا እግዚአብሔር زخلنا حيلي هابنا እግዚአብሔር مساناخون إدكات تنكفنا እግዚአብሔር إدكات حزنا حيلخا ملأنا وشتنا بمنفسكا يندد وشتنا بمنفسكا يملا او وشت خبرخا تونا ابو خوينا نخلوينا مسخا خوينا نخلوينا مس منفسكا خوينا نخلوينا እግዚአብሔር حيل منفسكا او وشتنا يندد حيل منفسكا هيوتنا يغزايو እግዚአብሔር املاخنا كل خبرنا اخان بكا ويتا سراويت بجدما ابزا اغلغلوت زودينا ان كيد كلنا خب كله خف حلونا بركتنا خسرق زمت صلاي وعيو እግዚአብሔር ጎይታ ሰራዊት መገድና ንስኻ መድምዶ بمدمد مجدي مرحنا نبيتنا بسلام ملسنا بيتنا بيت حقوس بيت سلام بيت فقري بيت عنا بيت وእግዚአብሔር مسغانا قبرو እግዚአብሔር املاخنا كلنا اخان بكالونا زمن هيوتنا تعرفوا زولون نسخ خبرلو كل خبر نسمكا ጸሎትና ስለሰማዕካ ተመስገን بشم يسوس امين إن العلنا نبارخنا እግዚአብሔር كبارخكم صلي እግዚአብሔር ይባርክኩም እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም እግዚአብሔር ምእታውኩምን ሙጻኩምን ምድቃስኩምን ምትንሳኩምን ይሐሉ እግዚአብሔር ክፉትና ይበረከት ሰማይ አብልዕልኩም ይግበር አብትኸዱ ወዘበለ ሁሉ እግዚአብሔር አብገጽኩም መጎሱ ይግበር ዝተኸፍ ዝተዓጽወ መዓጹ ዝተዓጽወኩም ንነዊሕ ዘመናት بسم እግዚአብሔር ሎም ዝተኸፍተ ይኹን ዕድልኩም ኣብ ሰባይ ይኮነን ዕድልኩም ኣብ እግዚአብሔር ዕጫኹም ኣብ እግዚአብሔር በረኸትኩም ኣብ እግዚአብሔር እግዚአብሔር ይትናይ መወዳእታ ወሳኔ ካል ስልጣን ዘለዎ የለን እግዚአብሔር ይወሳኔ እግዚአብሔር ቀቅድሜኹም ይውጣ እግዚአብሔር ይባርክኩም እዚ በረኸት እዚ بسم አቦን ወድን መንፈስ ቅዱስን ኣብ ልዕል ነፍስ ወከፍኩም أمبرو اللخو ببركة كيدو እግዚአብሔር يبارككم أقلقلتنا ودينا سلام يرخبنا بمعدونا حد حدكم سلام تباهلو سلام كيدو
Hey guys, it's Elu. Long time no see. I've missed you guys so much. Today we are going to have an amazing program going on. First, we are going to have the children's program first. So we're going to have a little worship, and then we're going to also have a great teaching going on for them. Followed by that, we will have our youth program, and we really hope for you to stay tuned. Thank you for being here with me, and let's get it started. One day, Jesus noticed a crowd was beginning to follow him. So he went up to a mountainside to teach them. And this is what Jesus said to them. It is pointless to worry about everyday life. Whether you have enough food and drink or clothes, your life is worth more than any of that. Look at the birds of the sky. They don't plant or harvest or store food away because your heavenly Father takes care of them. And aren't you more valuable to Him than they are? Could worrying add a single moment to your life? And don't worry about what your clothes look like. Look at the lilies of the field and see how they grow. They don't work to make their clothing, and yet they are beautiful. And if God cares so much for the lilies that only last for a little while, why wouldn't He care for you? You don't need to ask the question, what if? Or worry about things like, what will we drink? Or eat? Or wear? Your Heavenly Father knows all your needs before even you do. Don't worry about tomorrow, because that will just bring more worry. Choose to live for God, and He will always take care of you. Nothing is too small or too big for God.
Worry is worth nothing. God's got this. All right, that was a great program for our children. I really hope you guys enjoyed that. Now up next, we will have our older kids program. At first, we will start with worship, and then we will follow that by with some teachings. And enjoy. Before I spoke a word, you were singing over me. You have been so, so good to me. Before I took a breath, you breathed your life in me. You have been so, so kind to me. And all the overwhelming, never-ending, reckless love of God, oh, it chases me down, finds still unfound, leaves the 99. Oh, I couldn't earn it, and I don't deserve it. Still, you give yourself away, and all the overwhelming, never-ending, reckless love of God, yeah. When I was your foe, still you love fight for me. You have been so, so good to me. When I have no worth, you paid it all for me. You have been so, so kind to me. And all the overwhelming, never-ending, reckless love of God, and oh, it chases me down, finds still unfound, leaves the 99. Oh, I couldn't earn it, and I don't deserve it. Still, you give yourself away, and all the overwhelming, never-ending, reckless love of God.
deserve it. Still you give yourself away, and all the overwhelming, never-ending, reckless love of God. Look down from a broken sky, traced out by the city lights. My world from a mile high, best seat in the house tonight. Touchdown, go back down, told off for a sudden stop. Breathing the familiar shock, confusion and chaos. All those people going somewhere. Why have I never cared? Give me your eyes for just 1 second. Give me your eyes so I can see everything that I keep missing. Give me your love for humanity. Give me your arms for the broken hearted, the ones that are far beyond my reach. Give me your heart for the ones forgotten. Give me your eyes so I can see. Yeah, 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 Step out on a busy street, see a girl in our eyes meet. Does her best to smile at me, to hide what's underneath. There's a man just to her right, black suit and a bright red tie. Too ashamed to tell his wife, and he's out of work, he's buying time. All those people going somewhere. Why have I never cared? Give me your eyes for just 1 second. Give me your eyes so I can see everything that I keep missing. Give me your love for humanity. Give me your arms for the broken hearted, the ones that are far beyond my reach. Give me your heart for the ones forgotten. Give me your eyes so I can see. Yeah, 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 I've been there a million times, a couple million eyes, just moving past me by. I swear I never thought that I was wrong. But I want a second glance, so give me a second chance to see the way you see the people all alone. Give me your eyes for just 1 second. Give me your eyes so I can see everything that I keep missing. Give me your love for humanity. Give me your arms for the broken hearted, the ones that are far beyond my reach. Give me your heart for the ones forgotten. Give me your eyes so I can see. Give me your eyes for just 1 second. Give me your eyes so I can see everything that I keep missing. Give me your love for humanity. Give me your arms for the broken hearted, the ones that are far beyond my reach. Give me your heart for the ones forgotten. Give me your eyes so I can see. Lord, give me your eyes. Lord, give me your eyes for everything that I keep missing. Give me your heart for the broken hearted. Lord, give me your eyes so I can see. Lord, give me your eyes for just 1 second. Lord, give me your eyes so I can see for everything that I keep missing. Give me your love for humanity. Give me your eyes for just 1 second. Give me your eyes so I can see everything that I keep missing. Give me your love for humanity. Give me your arms for the broken hearted, the ones that are far beyond my reach. Give me your heart for the ones forgotten. Give me your eyes so I can see. Yeah. Hi, my name is Emily, and I'm here to teach about how God loves us all, mostly, and also a little bit about obedience and peace. And maybe you need to hear that God's love for you is never based on your performance before he ever did anything. It's kind of like he got the trophy before he showed up for practice.
It's kind of like God does not validate how people validate based on what you do for them. People will validate you based on the value that your actions carry, and that will contribute directly to their well-being. But God does not validate based on your performance. He validates based on your relationship with Him. He did not validate what Jesus would do. He validated who He was. And just in case you haven't heard it in a while and you kind of feel like down or kind of ashamed of yourself and you kind of like don't feel like you're good enough, I want you to know that you're still His child, and I want you to still remember that you're made in His image and you're still bought with every drip of His blood, and on that blood was your name on it. And if that blood was enough for me, it sure is enough for you. And you don't have to stand ashamed and look forward to one day where God will never love you any more than He loves you right now, because His love is unlimited and it's the same yesterday, today, and tomorrow. You're already free right now, you're loved right now, you're cleansed right now, and you're also healed right now. Make yourself believe that you're already validated by Christ. And now, Jesus did not perform His ministry for acceptance. That's why He didn't care what anybody thought of Him. When you know somebody more important approves of you, it makes the opinion of a lot of people a whole lot less significant, because you know that you're approved by someone who's most high. When someone that you care most about, someone higher than you approves, it says, and approves it and says it's great, everything else follows. So even the denials, the declines that sound very negative in your head will automatically turn into approvals. That's what you hear, because you've been validated. I think it's important that we receive validation of God each day, or we will need from people what they are not capable of giving us. How are they going to accept you unconditionally when they don't even accept themselves some of the time? So Mark 1:9 says, now at the time, a voice came. John came. That's a preparation. A voice came, that's validation. But notice when the voice spoke, it came before He performed any of His miracles. It was contingent upon His performance, and it came after His obedience. So Mark 1:9 says, now at the time, Jesus came from Nazareth in Galilee, and He was baptized by John in Jordan. And in verse 10, as He was coming up, that means as He was doing what He was supposed to do, as He was coming up, He saw the heavens torn open. The voice spoke, so He saw a vision, and He heard a voice. But He didn't see it until He came up from the water. It meant that He went all the way out to Jordan, got into the water, and then went down, and then on the way up, God said, I am proud of you. And when He came up, notice the synergy of the text is this. When He came up, the dove came down, and when He came up to fulfill which was spoken of which was prophesied about Him, in obedience, when He came up, this is where most of us get it wrong. We want the dove to come down before we get into the waters of obedience. We want God to give us peace about a decision that we know that we need to make. But I found out that peace comes after obedience. So when Jesus went down into the waters, which signifies His death, and came back up, which signifies His resurrection, it was in a way up. As He came up, it was as He was doing the will of God, as He was fulfilling the purpose that He was put on earth. For that He saw the heavens open, and He heard a voice that said, this is my Son, and then the dove came down. The dove did not come down until Jesus came up. And that reflects that you aren't going to get peace of God until you commit yourself to obey what He's speaking into your heart. Peace comes after obedience. And if you don't have the peace of God in your heart or situations, then God's peace might be awaiting your obedience. But we want to experience before what we can only experience after. So put stuff off. I'll do it when I feel peace about it. I'll do it when I feel secure about it. That's what most Christians, I myself, sometimes say. People be waiting on God's peace to obey, to decide, to turn around situations.
But the dove did not follow him down to the water, saying, "Come on, Jesus, you got this. This is the right thing to do. I promise." The dove did not make its appearance until Jesus was already wet, until you dive to yourself and go down to the water, and as he was coming up. And then that's when the dove came down. Now the love of God did not come because Jesus obeyed the peace of God. The validation came as he obeyed. I said, I'm going to do what I need to do, and the peace will follow. But the peace came after obedience. So stop waiting to feel like it. Stop waiting for people to understand it. You need to stop waiting just until things get right. Because this is the day that the Lord has made, and I will rejoice today. Do not harden your heart. If you hear his voice telling you what to do it. Then the peace of God, which passes all understanding, will guard your heart and mind in Christ Jesus. The dove here comes, the peace comes. Holy Spirit, that means that what the dove symbolizes the Holy Spirit in the Bible. And so the dove comes down. So Mark here is our tour guide in this entire series. And at once, in verse 12, he doesn't even give us time. He immediately says, the Spirit, the dove, sent into the desert. Why is he in the desert? Verse 13 fills it in, and he says that he was in the desert 40 days being tempted by Satan. Why would the dove lead you to a place where the devil is waiting? And suddenly, right after the validation came the temptation, because anytime God speaks a promise over your life, you will have the opportunity to prove the promise in the desert. The same dove that presided on his baptism leads him to the desert, which seems on the surface of contradiction of the Lord's Prayer. Our Father who art in heaven, hallowed be your name. Your kingdom come. Jesus taught us this prayer. Your will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread. Forgive us our debts as we forgive our debtors, and lead us not into temptation. So why did the Spirit of God lead Jesus into the very temptation that he told us to pray against about? You see, Jesus was a savage, and he knew what to do in the desert. And he knew that the desert was a place that you prove a promise. Why is she calling me? Oh God, listen. So remember, Mark doesn't really break it down. He just tells us real quick because Peter just giving the highlights, and he's writing in a style that keeps the action moving because this is leading to a conflict to the cross. And he has no time to waste. So he just simply tells us that he was in the desert for 40 days, and that's all. He doesn't even mention that Jesus didn't eat in those 40 days, like how it says in the other gospel books. Being tempted by Satan, he was with the wild animals and angels, and that's all he says about it. He put 40 days into one verse. If I was in the desert for 40 days, I would want to explain every detail of it. But Mark says that Jesus was there, and that he was tempted, but it didn't work. And it explains that you don't have to detail out or explain everything that you go through sometimes. We are so busy describing what we go through that we miss the opportunity to declare the praises of the one who brought us through them all. He gives one verse to 40 days, and that he was tempted, and that the angels came. But the angels did not come to protect him from the temptations. The angels came after the temptation, and sometimes we are expecting God to protect us from stuff when he wants to use that stuff to prove his power in our lives. So he puts you in a lonely place, but even in a lonely place, you are put under an open heaven, like the story of Lazarus. The greatest temptation in life is to find your validation in a source other than Christ. It is life's greatest temptation, where you find your validation. And so Satan says to Jesus, if you're hungry, turn the stone into bread. And Jesus said, no, I don't need it. I don't live by bread alone. I live on every word that proceeds from the mouth of God. It's a bad idea to get into a scripture quotation contest with the one who is the word. He didn't just write it, he was it. Now you're debating with the one who is it in flesh. Satan asked
Jesus to prove it. This is life's greatest temptation, to find validation in anything other than God. He said, prove it, throw yourself off the temple, prove it, make more money, prove it, show them how great you are. And Jesus said, I don't need to prove it when it is already written. And I've already been validated in the waters, so I don't need to prove anything in the wilderness. My message from the story is that as long as we find our validation in Christ, that is what we need to prove. The devil, Satan, will always come lurking around, making sure we're not validated or we need more approval of something else. But that's the temptation to overcome it. And once we obey that, that's when the peace comes. Once we fulfill what God actually wants us to do, what he speaks into our heart, that's when the dove comes down to us, just like Jesus. Dear God, thank you for everything. Thank you for bringing us safely through the week, and that you've given us grace to see another week. We put our next week in your hands. Protect us from all evil, and please bless us through the whole week. And we also want to pray that you help us find validation in you and that we don't need anything else more. Help us obey so we can find peace in you. In Jesus' name I pray. Amen. And so I hope you guys have a blessed week, and God